أهلا ومرحبا. وين وين جميعا؟ كيف كل شي بخير؟ صحة لاباس؟ دنيا وحشناكم كاملين. يلا زيدو دخلو إن شاء الله. اليوم عندنا واحد الضيف، كبير تبارك الله. اليوم عندنا واحد الضيف تبارك الله، المستوى الكبير، سي منعم تيرسلت، بطل ديالنا الكبير، بطل المغرب وبطل عربي وبطل افريقي. غيكون معنا ان شاء الله. اذا هو معنا سي منعم. هاي هاي. بارك الله واش على سي عندك شي منعم ولاد ولا بزاف. ها شتك لابس الكيط مادوني كيتو محيح، خصك غير شي انت من طبله جدك اخويا، وحنا غندوزو معاكم ما نلبسوكش دونيك اخويا. واش بغيتي ويلي نلبسوك؟ ويلي ويلي. بغيتي نلبسوك ستيكا ولا نلبسوك شي ستاك؟ نلبسوك دونيك اخويا. والله الا محيح، والله الا ناوي على خزيت. اش معلوم انت حماق ولا انت؟ راه ويلي ويلي غادي نجبدوك داكشي اللي في الدخاشش ديالك اللي دوزتي اليوم. ويلي ويلي. عرفتي شحال من واحد راه تيسانك العفريت. الناس ودي كلهم راه نشوف. باغيين يعرفوا عليك تفاصيل. ان شاء الله كلشي بخير. ودابا انت راه خصك، انت الحمد لله. هانيه الوليدات لاباس عليهم؟ لا بس راه شي ناعس، شي كيتفرج، شي كيهضر في التليفون، كل واحد فين شادها. كبروا الله يحفظهم، كبروا تبارك الله. كبروا. انا شفتهم آه عرفتي في الله. التصويرات الحاجات تبارك الله. والله الا تبارك الله. آه واش وي وي شرفتي؟ آه وي واش شرفتي العفريت؟ يا وشوف، الا شرفت اه انا انت راك غادي معايا. لا انا راه ماشي شرفت، انا راه شي حاجه اكثر من شرفت. انا احنا غادي نكون زايدين في الطريق. زيد مع هذا الحجر الصحي هذا. اه عرفتي راه تفورينا والله العظيم، لا تفورينا بالله. ايوا الصبر، واش مع غادي دير؟ ما الجلاس في عندك ما الدار، دير. مع الجلاس في الدار. عرفتي راه ما نقولكش شهرين ونص ولا شهرين وانت جالس في الدار كاين اه الحركات الاولى. عرفتي راه نقول لك خويا صعيب الحال. دابا نكون زدت شي 9 كيلو دابا ولا 10. حي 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 حي. والله العظيم والله نهضر معاك. ويلي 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 ويلي. كاين الله لا تقيوتات اله الا بالليل. الله. ما موجود الخير، راك عارفني انا. ما ضروري. كانش الليل ما كاين والو. شويه اه وي بيسطاش، شويه الزريعه، شويه ديال ضروري. رايبين عسل. اه وي. المشكله دابا سيرتو مور الماكله ضروري اه خصني وي. تقيو. ايوا راك تما وصافي. ما كاين شي حريره ولا والو آه. في فرنسا؟ لا والو خويا، انا ما كنحملهاش بعدا كاع. ولا لا ما تتحملهاش اصاحبي، انا والله. الشيطان. اخويا علاش؟ حنايا هنايا عندنا صعيب الحال، ما نكذبش عليك. تندخل انا بعدا لا من الخدمه، تندخل تا ديك السبعة ولا هكاك، يلا تنجي ندوشو نشوفو الدراري شوية اللي نجلسو معاهم نلعبو معاهم. تنفطرو الله مع يعطيك 9:30 ل10:30. هالي دودو. اه خويا عاود صافي، ما كاين لا سحور لا عشاء لا محزن. ايوا واش اي غادي اي دير؟ اي عاود. واش خويا يدير الله تنعيا يسر بزاف الله. بزاف. الحياه صعيبه مع الوليدات، راه ما سهلاش الولاد القضيه. سولني والخدمة انا. بزاف. انا عندي جوج وليدات صغار وقد سي ديفيسيل والله. كيفيقوا قد وخصهم اخويا. هذا. وكاين شي واحد اللي ما نعستيش ما ينعسش، خاصك انت تنعسو مولف أيوة. بيك. دابا حنا راه داك والله يخليك الصغيور كل واحد والله اللي العظيم. الصغيور عاد مشى ينعس دابا، ما هو اللي ما تيخليناش نعسو بالليل. حنا تنبغيو نعسو وعاد تيفيق. دابا تبارك الله. شحال عندك دابا د الوليدات؟ انا عارف ولكن الناس خاصهم بغاو يعرفوا. عندك دابا تبارك الله، عندي عندك ربعة. يانيس هو الكبير. ربعة تبارك الله. عندي يانيس الكبير عنده رباعيات 12 ans. وي. 12 عنده ans 12 ans دابا. تبارك الله. يا وي. الوقت كيفاش يطير. وي. ايوا غير البال. زيد والله الا يانيس البارح. 12 ans. يانيس، اه وكاين ياسير عنده 9 ans. ياسير 9 ans تبارك الله الله و يستر. ولا بتيت في عندها 3 ans. ولو بتي دارنيي إليان عنده 11 mois. سميتها لا بتيت في إليان. لينا عندها. لينا لينا. والصغيور كاع. اييه الله إليان. يسخر فيها. والصغيور إليان شحال إليان. عنده؟ عنده 10 mois دابا.
ديموا تبارك الله. دابا هذا هو اللي غادي يطلع آه، في الشاشه، هذا هو اللي غادي، هذا هو اللي غادي يا يضربك أخي بكل الله يسر. سيزون، ولا يجمع، هذا هو اللي يجمعك انت واخي منير. واش غادي دير؟ هذا هو كل واحد عنده بلاصتو إليان. تانت. انا غادي نتبع مع هاد إليان هذا، نشوف غادي فين غادي يخرجها معك. ايوا آه. كلشي دونك مزيان. تيسلموا عليك الناس هنايا، تيسلموا عليك، وان شاء الله الاسئله واحد شويه غادي نبداو الاسئله مع السيموني ان شاء الله بطبيعه آه. الحال. مرحبا شويه سيدي وهذاك. الراس العين. كاين السي بلادي مساعيف معنا، السي شامغوني معنا، السي بوزوبا معنا، السي موسى براد، السي عبد الهادي، السي سفيان حرب، السي بلادي مساعيف، السي سفيان حرب، السي سعد زين العابدين، كمال راكس، السي عبد الهادي مساعيف، دونك السي محمد بارودي. دونك معنا الناس يتفرجوا تيسولوا. دونك دابا شويه ان شاء الله نطرحوا بعض الاسئله، نكملوا مع السي منعم شويه الهضره، وان شاء الله نبداو ان شاء الله. اذا كي داير اجواء بعدا ديال الحجر الصحي تما في فرنسا؟ نهضروا شويه على فرنسا عاد نبداو بالمغرب. صافي دابا تحركت كي داير فرنسا الاجواء صافي. تما؟ صافي بداو تيخرجوا شويه الناس، آه. بداو تيدخلوا شويه اللعب. صافي كلشي خدام. كلشي خدام صافي. وكلشي مهم. لكن ماكسيموم دو ضروري موند ضروري خدام. دايرين لي بافيت وداك الشيء ضروري دايرينهم. وي وي ياك. ليميت كوا. ولي غير غيستو داكشي شويه والقهاوي وصافي. بداو، ولي غيستو لا والقهاوي. مازال. مازال غير لي غيستون ولي كافي كلشي امبورتي واخا سي بون. اه وي دونك تلقوا الامبورتي. Tout est emporté, oui, c'est ouvert. Mais باش تجلس سي با بوسيبل. تا لي بلاج دابا، تا لي بلاج تلقاهم كاع. مي ما لا تقدرش تجلس في سور اون سيرفييت. خصك تو تا هو مارش. خصو يدير معاك، تا هو تهز معاك شويه ديال لابلاط ديال معاك حتى هو، ضروري. حتى هو امبورتي ولا؟ ما والله انا ما فهمتش انا هاد لا لوا ديالهم كي دايره. تمشي شنو شنو لابلاج مي قالوا ما لي؟ تجلسش مي تمشى. ويلي هاد تمشى صافي. اه افلام ديال عبد تبقى الحليم. تمشى غادي وجاي. مستخيل. والله الله يتم مستخيل. ايوا سيدي ايوا مزيان. راه خويا راه بزاف هادشي راه اخويا خصو راه سعيد خصو القضيه، راه يحبس منه. الموت عندهم، الموت صحيح في قضيه فرنسا بزاف. بصح. كانوا الموت موت بزاف، الله بزاف. يحفظ فرنسا الطليان، عرفتي راه الله يحفظهم ولا صافي. مازال لحد الآن، مازال لحد الآن راه شي 300 400 tous les jours. ما كاينش نهار اللي ما كتخرجش دابا على 300 400. واو واو اه وي واو واو نورمال. واو واو واو. اه واش وي. ديال الموتى ولا ديال ليكا؟ لا ديال اللي موتى، ديال الموتى بالنهار. ولا اليوم ما شفتش لي زانفوم ولا. شحال، مي البارح كانت 425 بيرسون في 24 اور. يا اخويا بان لي هذا العالم هذا غايتبدل اخويا، ما اه بان ليش انا في داك الشهر صعاب صعيب شحال الحال، هادي. صعيب الحال. اه ما نجلسوا في ودابا عندنا هاد واو. السيمانه هادي اون بلوس الويكاند ديرني، والله العظيم الويكاند ديرني وهاد السيمانه الصهد شي 30. اليوم 32 في بوردو. عرفتي الناس واو في واو. داك لو سونتر فيل دونك بوردو في لي ما يقدرش، بلاج راه ما ما يقدرش تلقاش ما يدخلوا تمشى. الدار. كلشي عامرة غادي الدنيا يخرج. عامرة بزاف دونك سي ترو دو فان. مي بون خا الناس والله يدير شي كدير تاويل الخير اتونسيون لي اخويا، يدير ماسك. شي تاويل. والله الا الله يدير شي تاويل الخير وصافي. الله يدير شي تاويل الخير وصافي اخويا، والله يحفظ لك، يحفظك ويحفظكم وليداتكم امين وجميع ولينا المسلمين كاملين اخويا. ان شاء الله. الله آه. يبارك فيك اخويا مصطفى. اي اخويا. ونبداو معك اخويا منعم. المكناسي ياك. منعم مكناسي. المكناسي، مدينة ايوا كيف انت مكناس. كيف انا. وي. ياك. وي ياك مكناسي. اخويا منعم. كوديمي كوديمي بير 100%. 200%. ياك اخويا. وايام 200%. صاحبي دوزنا هاني. ايام ايام والله الى ايام. دونك بديتي وي. اخويا منعم في 1900، ونخرجوا بالبدايات ديالك دابا ان شاء الله، وفوقاش بديتي وكيفاش اختاريتي البينبون؟ كيفاش الوغ مشيتي نيشان حتى اختاريتي شوف البينبون؟ واش شتي شي واحد مصطفى، في التلفازه؟ ايوا دابا انا راه غادي نجاوبك وغنجاوب الناس كاملين. غير دي فوا راه اييه عندي انا مون ديفو، ما عندي ان غرو ديفو، لا ميموار ديالي الي فريمون تري فراجيل. دونك لي دات وداكشي تنسى كلشي. دونك ما نتايا كاين، تبقى المهم اللي تصحح عقلتي عليه. ليا والاخوان حتى هما بحالك يصححوا اسيدي اللي ليا، عقلتي عليه، يسمحوا ليا وصافي. اللي راه عقلتي لا عليه ميموار ديالي غير عقلتي عقل عليه. الحال وصافي. واخا سيدي اللي عقلتي الوغ عليه حنا قابلين عليه. الوغ كيفاش موا دخلتي للبينبون، وشكون وكيفاش عجبك البينبون باش حتى دخلتي ليه، وفوقاش دخلتي ليه، وكيفاش كانت البدايه ديالك مع الوغ القدام؟ انا دخلت البين بون يمكن في 91 ولا 92. كانت عندي 11 ولا 12 ان بوبري. اييه. وغي باغازار ما كنتش كاع كنعرف انا شنو هو البين بون كاع. كنت كان على ليبوك كنت كندير هذا لو فوت في واحد الكارتي اكوتي دو شي موا فين كنا ساكنين. اها اها. والوالد ديالي كان شد تقاعد وكان تيخدم جوست كوم سا دي زور في
في ستاد في لا سال كوفيرت، راك تعرف لا سال كوفيرت ديال مكناس. اييه اييه. ومره كنت كنمشي معاه، كيديروا ان بتي بو دو مم. سبور اي فوالا، كنت نمشي معاه، وكوم باغ ازار اييه. هما كانوا اها. كيلعبوا الكره وداكشي، وانا كنت كنمشي تحت لاصال، تحت لي ديك الساعه تريبيون، تنشوف دائما كنتي البينغ. لقيتيني انا ديك الساعه كاين، ديك الساعه كنت لا درت لك انا، كاين، كانت انت ديجا. موجود، انت راك موجد، وانت راك معلم كاع، ماشي غير موجد. ياك العفريت. هاي انت ايوا هي وانت هذه. ومنير ومنصف اه والمهدي السلاوي تسلم مدير الوالدين. وانس. المهم راه كانت ديجا الله الكوديم ديك يحييك. الساعه، راه ما نقدرش كاع تلعب كاع، جو بونس انا حنا جايين في الله الهضره. يحييك. وكنت كنمشي اي تنجلس اي في واحد البلايصه وكنتفرج وتنبغي نلعب، والو اه امبوسيبل على آه. ليبوك ديك الساعه. كانوا شوف، عندنا شي 5 ولا 6 ديال الطبالي سي والله تو. انت مزيان هذه القضيه هذه اللي قلتيها، مزيان باش يعرفوها الناس بان واخا يمشيو تلقاو الكلوب عامر مطرطق، راه ما يفقدوش الامل. ها انت شتي، هو اه وي السي وي. منعم تبارك الله نو. بطل كبير، وهذا هو كان تيجي تيجلس وباغي يلعب، وربما كان تيلعب غير مع الحيط كره. لا سي فهمتي، سورتو سا. ضرب الراكيت. لا انا دوزت اه دوزت واحد نقولوا تقريبا واحد العام ما كنتش كنلعب، سي امبوسيبل. فين ما كنت كنجي تلقى البلاصه كان مثلك عامره ما كانوا ليكيب او ليكيب دو، كان الكوديم تبارك الله ديك الساعه، راه عرفتي شنو، ولا ما تبارك الله عرفتش راه الكودم. شحال يا من سلام لاعب، يا سلام. والبنات البنات. وكنت كنلعب مع الحيط، اه والله الا كنت كنلعب مع الحيط ونمشي للدار كاين عاوتاني كاين في ونكمل مع البدايه الحيط. ديالي نسمع. كنا دزنا مع الحيط. فوالا. كلشي داز مع الحيط، وراه مهمه اي. لك تلعب مع الحيط، راه مهمه بزاف والله العظيم. الناس وي وي. تيسحابهم. اه اه Voilà. اه Donc j'ai commencé un peu tard. Au même temps اه اللي موتيفاني باش نلعب هو كان عندي مشكل مع الوالده ديالي، ما كانش تخليني نمشي نلعب الفوت. كنت دائما كنا كنلعبوا غير في وي. دوك لي تيغان. لي تيغان ما بعد كانش صح. الكازون، كان غير تيغان هي تشي على هي ليبوك بجوج كوا. الحمري ولا عاد تيطيح الواحد محمد. تيتجرح تي. فوالا كنت اه كنمشي فين ما نجي مغبر، هذا راك عارف انا الولد واحد اللي كاين في لا فامي. عندي غير البنات، انا عندي غير خواتاتي، ما عنديش خويا. اي دوكو انا اه صغيور، دونك كانت تتبروتيجيني بزاف، وقالت لي والو ما تعاودش تلعب. دونك ملي كانت تقول لي غير تيمشي الوالد ديالي هذا الخدمه، تقول لي غير سير معاه، غير سير مع لاصال. وموان سي ما كاينش الشتاء، ما كاينش البرد، ما كاين، فهمتي راك عارف الوالدين. ايوا سيدي، هكا البدايه ديالي، بديت هكا، وبشويه بشويه مزيان العام اختي. الاول. جو كخوا ما عرف فوقاش مصطفى عقلني، فوقاش جا الشينوي الكوديم، ما بقيتش عاقل انا. شنو شي 93 هكذا، الاخر ديال ياك 92 93 ديبي وداك الشيء انا اللي 93. بان لي. دونك انا اييه بوندون عام اييه كنت كنجي وتنقيل تما، تنتسنى نوبتي، وعاد تنلعب آه. شويه واحد شويه في الطبله، حتى تمشيو نتوما وكيمشيو الناس كاملين، عاد تنبقى نلعب انا. آه. وفين تلونسيت فريمون واه في آه. 93 ولا 94 كان جا واحد الشينوي الكوديم، جابوه اييه يدرب سي يدرب. موسى. يوكان. Voilà, Moussa, quelqu'un de très موسى compétent, on تبارك va dire. C'est الله. l'un كان تيدرب، des meilleurs personnages. كان تيدرب بطل هذا العالم، كان تيدربها، كان هو المدرب ديالها. Exactement, وكان المدرب ديال اشرف exactement, حلمي واشرف صبحي، هو اللي طلع اشرف حلمي واشرف exactement, صبحي وشريف الساكت، هو exactement. اللي كان Voilà, تيطلعهم. دونك جا عندنا الكوديم. voilà. وبيان سور Et bien sûr كان عندنا الناس بزاف، وكان ما كانش الامكانيات بزاف، ما كانش عندنا الماتيريال، ما كانش عندنا، كانوا عندنا 5 ولا 6 طبالي، وكان شي واحد اون ترونتين دو بيرسون اللي كانوا كيترينيو على ليبوك، بنات وولاد وكبار وصغار وكلشي. فعلا فعلا دونك دوكو هو فعلا جاب كان افيك بزاف. اون مونتاليتي بروفيسيونيل وحنا ما كانش عندنا داك المونتاليتي بروفيسيونيل، كان اللي تيجي تيلعب، ولي ميور بيان سور دايما جي تيلعبوا تدخل تلعب. افون لي موان فور. C'était comme ça. Il y avait صافي pas تدخل. d'horaire ou il y a pas de هنايا programmation. آه. كاينه معقوله سي Et فري. donc, et donc, après, bon, كان باغي يدير un petit دونك واش groupe de petits, les petits, les plus petits هيا. jeunes, باش يتونترينيهم. ومع لا هيا chance, هو j'ai كان، eu un petit peu لا de بالعكس chance. هو كان مركز على الدراري الصغار، ما كانش مركز بزاف على الدراري اللي كانوا تيلعبوا مزيان. الا عقلت كان مركز على الدراري اللي عاد غادي يبانوا. Exactement, ياك السي منعم. exactement, exactement. كان خدا les plus faibles en fait. خدا les كان plus jeunes ou les هذا هو plus هذا faibles. هو Voilà. Et donc j'étais parti, enfin هو j'étais القضيه. dedans. كنت انت اه وكانوا. ومعنا اسمح لي السي منعم نقاطعك، معنا راه السي محمد البارودي حتى هو راه معنا دابا، راه في مراكش، راه كان تيلعب معنا في مكناس. حتى هو واحد اللاعب سابق، حتى هو كان في الايامات ديال التحيه. سي محمد البارودي ouais ما عرفتش تاني واش عقلتي عليه السلام ولا ما عليكم. عقلتيش عليه. لا ما واش عقلتي فرانشمون عليه ولا نقدر ما نعقل عليه عقلتيش؟ داك الشيء، مي لا راه صافي هي بلوس دو كانت 20 ans كتعقل دابا عليه، ولا ولكن 30. كان تيلعب معنا.
لا انا عقلت عليه Ouais. مزيان، حتى هو كان استافد بزاف، كنستافد بزاف مع الشينوي. غير نقدر كنسافر، هو نعقل عليه، ولكن كنسافر مع الوالدين ديالو، داكشي جاتهم شي سفره للمعرفتين واش اسفي ولا مراكش وهي هذيك آه، الا كيتين كناس ولا. ايوا هي d'accord. هذيك دارك انت في الجروب ديال اللي غادي ياخذهم انت وشكون اخر. Voilà. بدا ان جروب ان بو كونسيكون، ماشي باسكو ما اه بغاش يجري على الناس كوا نورمال. اي ابري كان اييه تيشوف اييه سو كي زيتيم لو بلوس موتيفي لا في لا بارتي. هو كان اه تيكونسونطرا بزاف على لا بارتي فيزيك. الا تعقل مصطفى كان تيخرجنا نجريو برا، وكان اخويا في لو العصا، هو العصا اللي سولاي، كان في والعصا البيش اللي ما كليتا. يجريش يضربوه. فرانشمون كان واحد سيتي البلاد اون لينا ميثود على كان شينواز. كان تيركب فوق البيش سيتي كليتا تري دور. والعصا وتيطلعنا في اكزاكتومون. الجبل. الا عقلتي تيطلعنا في الجبل، واللي بدا تيتقل تيعطيه فين تيعطيه فين اكزاكتومون. بلاصه تيعطيه وفين بلاصه. الراس وليه ولا النوم. اش من الراس، الراس تيعطيه البونشا. اكزاكتومون. اكزاكتومون. صبرنا ولا لا صبرنا فرانشمون. دري مصطفى تسخى ولا مسكين عيا. شيز. هاك منير وتعقل هاك. على لاشيز. لاشيز اللي كنا كنديرو في اه لا مع الحيط. تيجلسنا مع الحيط بلا اه والو، بحال ركابي تيبقاو يغزلوا ياك. اكزاكتومون. ولا بغيتي تنوض عاوتاني العصا. اكزاكتومون. اه يا خويا الله، والله الا اكزاكتومون. تنتفكروا داك الشيء. تبارك الله عليه، اي والله الا اي. كان. وفي هذا الشيء هذا هو اللي كان نفعنا بزاف الا عقلتي اخي منير، والله العلي بيان العظيم سور بيان نفعنا سور. بزاف. بيان سور. نفعنا بزاف بيان في سور لا الفيزيك بارتي ولا في فيزيك بزاف هي اللي الحوايج. كانت، هي كانت نيميرو. هو كومونسا بار لا بارتي فيزيك افون لا بارتي تكنيك. اه مازال تنعقل. اه ما كناش نقيسوا الروفير، ما كناش نعرفوا شنو هو الروفير الا ما درتيش 100 اه كودروا ولا 50 كودروا. اه كان تيبدانا ب اي 20 30 والله 40 50 60، خصنا والله نوصلوا ل 100 كودروا عاد ندوزوا للتوسبين. الا ما درتيش والله 100 هذا الشيء كودروا ما تدوش لحاجه اخرى. ديما دابا تنأسيستيو، حتى حنا تنأسيستيو على هذا الشيء هذا مع الوليدات الصغار. ديما تنحاولوا انهم يدوزوا الماكسيموم الكواري. الا عقلتي آه كان سا تيعطينا سي. السبينيو وما تيضيعهاش. هو سبحان الله العظيم تبارك الله عليه ما كانش تيضيعها يا آه خويا. وتنضربوها واحد تيضربها يعني بكاع الجهد اللي عنده، وتيعاود يردك. ارا ما عندك، ارا ما عندك، ارا ما عندك. صح. اه وي وي. يا سيدي. Ah oui, اه c'était une belle période, une belle époque. اه تبارك الله تبارك الله. Ouais, ouais. كان شكون اللي كان معاك في Et الجروب تقريبا، اللي طلعتوا نتوما هكذا يعني نيفو هكذا مزيان متصاعد، اللي كان alors كانوا قدكم معايا، الشينوي انا كنت انت، كان شويه اييه كبير علينا شويه منصف السلاوي، مهدي السلاوي، محسن اييه السلاوي. كانوا اييه بثلاثه بهم هذوك سيتي لا سيتي لي ميور لا. اييه ابري كانوا اييه رحيمي. اشرف الرحيمي وخوه. اه انس الرحيمي. وكان وي انس الرحيمي، وكان مروان سكري، مروان. مروان سكري. وهذوك جاو من بعد، اييه مروان سكري من بعد جا مروان، وزكريا. جا من بعد. زكريا سكري جا من فوالا. بعد. فوالا اي ابري وخلاص كان ولات منير ليميتي. ورق اللي في السنيور كان. لا منير، اه هذاك منير كان ديك الساعة il كان était senior lui déjà. Il était اه déjà نسيت numéro ما un تهضرش في على. المغرب déjà. Ça c'est منير il était اه numéro un de loin. اه وزريماك حنا دابا تنقولوا زرام منير وزرام رشيد ومنير تنهضروا دابا غير زعما دي جون. عاد نجيو ouais لهم ان شاء الله exactement. هما. دونك Ouais. فوالا بديتي معاهم البدايه، بديتي مع الشينوي البدايات ديالك وداك الشيء. دونك بديتي اول سفره عندك فين كانت؟ اول سفره ولا اول ديبلاسمون الا تتعقل عليها اخي Je crois que منير؟ Tunis. Je crois que Tunis. La première fois que j'ai joué, آه. c'était enfin avec l'équipe nationale ou là avec لا لا في le. المغرب كنقول لك، لا في المغرب، لا لا في المغرب اول سفره. Alors déjà اول moi في تورنوا ديالك المغرب. غادي تلعبوا. في المغرب، Alors واول déjà ستاج انا ديالك في ثاني اول المغرب تورنوا السيدي، واول ستاج. الا بقيت عاقل في المغرب اون فيت ما كنتش كنلعب لي كومبيتيسيون بزاف تو سامبلومون باسكو ما لا كانش لي بلاص. كانوا لي كوديم، انا قلت لك الكوديم كانوا ثلاثه ولا اربعه د البلايص. سيتي ديجا بري اه دوبي لونطون. فهمتي يعني، راك عارف اه انت كنتي انت وكان منصف. اي كنتو اي نتوما كنتو توب في المغرب كنا في لي دونك. جون تلعبوا في لي جون. Voilà, Anna, j'étais اه dans les plus faibles, donc j'avais pas trop la possibilité من داك الشيء عاد d'être يلاه dans جاي، l'équipe. يلاه جاي، يلاه غادي Voilà. تكسبلوزا ان Yallah, شاء كنت الله. كنلعب les simples, les individuels à آه. l'époque. Mais les par آه. équipe, je آه. ما كنلعبش كاع. C'est impossible. آه. Mais اسمع ليش بقيت هكاك اسيدي بيان واحد سور. 2 ans معاه. واحسن حاجه هي هذه، هذا راه مثال زوين هذا للدراري الصغار اللي كيسمعونا، انه ما فقدتيش الامل وزدتي كملتي، واخا كانوا دراري بزاف Non, احسن non. منك. ما فقدتيش En fait, الامل وزدتي وبقيتي بالاصرار والعزيمه. وتنعقل انا حتى الشينوي انه ملي شاف العزيمه ديالك والاراده ديالك oui. زاد تاق فيك، وزاد عطاك الوقت اكثر من الاخوان الاخرين،
وبالفعل انا تنعقل انه كان تيقول لي هذا الولد هذا واخا كتشوفوه هكذا تيلعب مازال شويه، هو اللي غادي يولي ان شاء الله لو نيميرو 1. Ouais. وكنا En تجينا هاد fait, moi, الهضره ديالو بصراحه، كانت تجينا الهضره ديالو في شي شكل شويه، ولكن في الاخر وصلنا للهضره ديالو انه فعلا تبارك الله عليه يقدر يوصلك لهذا بطبيعه الحال بالعزيمه ديالك. oui, بصح. Pendant 2 ans, enfin, là, l'objectif d'y aller, هو كنت ناخد étape par étape. C'est-à-dire que le numéro un في القدم هو كان pratiquement le numéro un في المغرب. أها. كانوا لاعبين اخرين، كانوا ديال الخميسات، ديال الفاتح، ديال بي ام سي، كان البي منلال، كانوا بزاف ديال اللعيبه. مي القدم سيتي لو enfin c'était le plus enfin les joueurs les plus forts du Maroc. بيان دونك سور. شنو درت انا؟ قلت غادي نبقى نلعب بشويه بشويه، جو بروغريس. اي او فور ا ميزور كنت كنبدا نربح ان سيت déjà اييه. quelques points مع les مع les pas les meilleurs mais les enfin, par exemple on va dire ils étaient واحد 7 ou 8 personnes devant moi et moi mon objectif c'était le numéro 7. كنت خصني نربح داك le numéro 7. تنوصل numéro 7 خصني تنولي نشوف le numéro 6 عاود numéro 5 numéro 4 وانا غادي بشويه بشويه. C'était je voulais pas gagner le numéro 1, je voulais gagner juste اه celui شويه qui est بشويه. juste اه devant moi, فهمت. étape par اه étape. شويه فهمتي؟ بشويه، انا برافو لوبجيكتيف برافو عليك. ديالي هو ما كاينش نلعب مع ليكيب ناسيونال ولا الشامبيون دو على- ماروك ولا نو. هي مون توصل شويه اوبجيكتيف moi بشويه. هو كنت باغي نلعب في ليكيب ديال القدم. ليكيب القدم كانوا 3 د اييه. اللعيبه، لا في لي جون، لا في لي كادي، لا في لي جونيور، لا في لي سينيور. كانوا 3 joueurs. Et là, pour اييه. arriver, c'était très très compliqué. Et هو كان تيهضر معايا بزاف، وكان franchement il y avait un bon contact entre nous. Et ونيت كما قلتي نتايا شافني enfin je souffrais beaucoup à كتخشى تبارك الله l'entraînement في la partie باغي physique. توصل. اه كاين هاد القصه. وسبحان الله العظيم ça m'a appris depuis ce jour-là, ça m'a appris beaucoup de choses dans ma vie personnelle, enfin, اه jusqu'à maintenant, quoi. Tout ce qui اه est rigueur, discipline et tout ça, voilà العظيم je l'ai pris اه à 12 ans, quoi. C'était نقول énorme, لك à هادشي 12 هو ans. هادشي Quand هادشي. il يقول لي ها quelle heure, il faut se le réveiller à cette heure-ci, il faut فهمت dormir à فهمت. cette heure-ci, il faut faire ça, لا il faut كلشي faire ça, il faut faire ça. فهمتي؟ اه والحمد لله ça a commencé comme ça pendant واحد 2 ans. Et au bout de 2 ans, بديت تلعب لي كومبيتيسيون في المغرب. قبل قبل ما بدا ان نوصلوا تي لي بو دو كومبيتيسيون، ريزولتا. واخا قبل ما نوصلوا كومبيتيسيون اسمح لي اخي منعم، غير شويه وي، نشوفوا لي كومونتير ديال الاخوان. باسكو السي هشام غنيم انا قال لك اسمح السلام. لي اول مره غندير ان لايف، ما تنشوف شكون هي اللي هي كاين ولا شكون اللي يكري ولا لا ما لا عرفتش لا انا كيفاش غادي نقول لك هما تيبان عندي انت انا. تبقى السي تقول هشام لي. غنيم تيقول السلام. هي السلام عليكم. السي عبد الهادي، السي عبد الهادي مساعف حتى هو تيلعب معنا، تيقول لك اهلا البطل. سي سفيان حرب قال لك بونسوار سي منعم السي مصطفى. مصور عليكم سي هشام كاملين. غنيم السلام. سي عبد الهادي مساعف. سي مصطفى فتح مجال الاسئله غنفتحوا دابا ان شاء الله، مجال الاسئله غنفتحوا دابا ان شاء الله. سي سعد زين العابدين قال لك خويا منعم وجوج قليبات. خويا هذاك، خويا الصغير هذاك. هيا سعد هيا. سي عبد الهادي مساعف سلام المهدي واخا. سي محمد البارودي، هو سي محمد البارودي اللي عاودت ليه قبيله كانت معنا، قال لك وي، سالو. Est-ce que vous rappelez du nom de l'entraîneur chinois du CODEM في les années 80؟ هو اللي كنهضروا عليه هو السي موسى. حنا كان هو سيتي با سون نون. موسى كانوا اي سماوه اون فيت، موسى. كان تيليتي هيا. في ليجيبت. ملي كان تيتريني في اه ليجيبت كانوا سماوه موسى، مي هو ما كان سميتوش هيا موسى، وما هيا. كناش كنعرفوا كاع حنا يوكانج. سميتو، حنا كنعرفوا موسى لا لا سيتو. سميتو يوكانج يوكانج يوكانج. والله ما يوكانج بقيت عاقل سميتو. انا مصطفى، انا بعدا لا لا كنعرفوا غير يوكانج. موسى. الله ودي الله ودي ما عمري ننسى هذيك السميه ديالو. سي حسن شوقي قال لك هذا الرئيس ديال الناسم البيضاوي، قال لك السلام عليكم وبارك عواشركم. الله يبارك سي فيك، كمال امين وعليك. قال لك واشر مبروك البطل ديال المحبين. البطل الله يبارك المحترم فيك. صديق قديم شحال هذه ما تلاقينا. هي سي كمال شكرا. الله. هيغو بيرغر قال لك ساليو مومون. سليم ايغي كرم بورجي. قال لك لي دو. آه. بيرجي. هيغو بيرجي قال لك سليم وي. مومون. Salim Karam, les deux grands champions. Merci Salim. Grand bonjour. Hugo Berger, Mounem Abtani. Salim Karam, comment va Mounem? Comment va le Mounem? Donc, كامل راقع عاوتاني قال كمال الرسام والفنان التشكيلي وسيكا خريبكا. هي متشرفين. سي شفيق الرحموني الصديق ديالي هذا. سلام سي مصطفى ربي يخليك السي شفيق.
دونك محمد البارودي، انور الساداتي تحيه للبطل. فين وصل واحد الشينوي، الشينوي راه في الامارات اخويا. انا راه يكون عارفين في هو الامارات كاع والله دابا. مسكين ما عرفناه. سي معاذ الرواعي قال لك رمضان كريم مون. الله سؤالي يبارك فيك. دابا قال لك السؤال ديالو دابا كيفاش كتشوف دابا نيفو في المغرب؟ شنو نقدروا نديروا باش نطلعوا النيفو بلي كونديسيون اللي كاينين دابا؟ ان شاء الله نجاوبوا على هذا السؤال هذا من دابا شويه. وي. انتصار اكادير واش راكم مبروكه؟ الله يبارك فيك سي انتصار. سي محمد قريشل، السلام عليكم الاخوان، تبارك الله عليكم. الله يبارك فيك سي محمد قريشل. تحيه السلام للاخ عليكم مصطفى خويا والاخ منى. محمد. تحياتنا لك اخويا سي محمد، الله يحفظك. ليون سالي، ليون سليم، ان غران بونجور، تبارك الله عليكم. دو ما بار هشام سليماني. الله بدي سي هشام سليماني، الا عقلتي عليه المايوسي. مايوسي هشام، الا عقلتي عليه. عقلتي عليه منين؟ نعقل وما مايوسي. نعقلش، شتي شنو راه تسمحوا لي مايوسي. وصافي والله. هي شي باس مكان، ولكن هذا راه دوزنا معاه هذا راه لعب مم. معنا في مكناس، وتبارك الله دوزنا معاه تبارك الله. باي. لا شحال من السيدات واحد ديالنا وين. كبير معروف في ستي مكناس، بيل معروف في فاميا. مكناس تبارك الله. تنوجهك تحيه سي هشام، الله يحفظك وينجيك. دونك فوالا خويا منعم. دونك نقدروا دابا نطرحوا الاسئله. اللي بغى يطرح شي سؤال على السي منعم مرحبا، وغادي نقراوه عليه. الا بغى يطرح شي واحد شي سؤال ولا شي حاجه على منعم، راه غادي نسولوه ان شاء الله. مرحبا بالاسئله ديالكم، اي واحد بغى يطرح شي سؤال. مصطفى، دونك يتفضل. si tu veux اه juste, si je peux me permettre, on finit juste l'affaire اه ديال le déroulement. منين اي قلنا لا بيان كنا سور. كان عاد لا حنا كنهضروا، جي كومونسي. هما لا لا، حنا كنهضروا Ouais, هما غادي يكتبوا الاسئله ديالهم، ماشي مشكل. او ouais. فيغ اي ميزور Et en حنا fait, quand كنهضروا j'ai هما تيكتبوا منين الاسئله ديالهم. بديت نلعب منين اه بديت نلعب لي كومبيتيسيون في المغرب، اه مع الكوديم كنت نلعب هي لي سامبل ولي تورنوا سي تو. على ليبوك ما اه كنتش كنلعب اه بار ايكيب. اون اه 80 ولا تعقل فوقاش لعبنا لا كوب دو 30 في الخميسات في ال 94 ولا الميسات هذيك كانت 95 نو. 95 95 اول مره. 95. برافو عليك، درتي واحد 95 alors ça هذيك ما عمري ننساها في حياتي. جو رابيل جوست لي في. سيدي ما عمري لعبت انا في ليكيب سينيور ديال الكوديم. ما عمري اول لعبت في مره غادي حياتي. يثق فيك. اول مره غادي يثق ما فيك عمري الشينوي لعبت. واول مره غادي يلعبك في الفينال، وباقي تنعقل حنا تنقولوا له اش تخربق اصاحبي. والله لا العظيم بلاتي باقي نعاودها تنعقل اون تنقول له. ديتاي. اه هذه هي اه اللي اه, زعما ما في دو بيان مورالمون باسكو ça وي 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 اه en fait le mental il est très كل très important. فاجأتي باقي تنعقل حتى Il est الصحافه اللي très très كانت important. حاضره. سي 96 الشرايبي 95 معروف. 95 ياك مصطفى. 95 كانت واحد لا Donc فينال 95 كونتر. ça fait 3 ans. كانت Ça كونتر fait كوز 3 واقيلا donc ياك. ça fait 3 كانت ans. كونتر كوز Ouais, كانت. ça fait 3 ans que j'ai commencé le tennis de table et ça fait 2 ans que je m'entraîne sérieusement. وغادي اييه الخميسات غنلعبوا لا كوب دو ترون. دومي فينال الصباح والفينال في العشيه. غنلعبوا اييه سيدي le matin. En plus il m'a mis dans l'équipe à 5. Normalement jamais نكون انا مع لي 5 jamais. كان اه منير اه مازال عاقل انا منير. اه وكان زريمق. وكان زريمخ هذاك الولد منير. شنو سميتو ذاك الاخر. عصام. شنو سميتو هذاك الاخر الثالث. لا ماشي عصام واحد اخر. قبل منه كان هو نيميرو 3 مصطفى. ما بقيتش عاقل عليه انا شنو سميتو. واش مع الكوديم؟ وي وي وي. والله اللي كان مشهور كان معروف حتى هو. واش رزقي عزيز؟ والله ما المهم لا كان واحد مزيان شويه كان عنده لي باغ على ليبوك وكان شويه هبيل شي شويه. سقليه. وما نعرف شنو اسمه ما بقيتش عاقل لا اش لا لا سميتو. لا، سقليه ما كانش معنا، لا ما كانش سقليه، لا كان كان المهم قرا كان ان تخوازيام. كان ان اه تخوازيام وكان انت وكنتي انت. اه اه وكان داني انا قال لهم غادي اه يمشي غير يتفرج. انا ما كنتش داي على ليبوك والله مازال عاقل. اه ما دايش حتى حوايجي باش نلعب. لو اه شورت ما كانش عندي. لو شورت غير غادي غير باش نتفرج. لو شورت ما كانش عندي. وصلنا سيدي والله الخميسات. سيتي اه اون 96. كومبيتيسيون مانيفيك. باقي لورغانيزاسيون كيفاش تنعقل. داروا لا لها. كانت اورغانيزاسيون سيتي واعره بزاف. مانيفيك مانيفيك. الاتحاد وداكشي الجمهوري والبصر التلميذات. والبوبليك وكلشي. دونك تنسلموا لعبتو للاتحاد نتوما الجمهوري الدومي فينال. التلميذات. هي لعبنا دوي فيلا كونتر بي ام لعبتو سي. نتوما باقي الدومي. تنعقل. كونتر بي ام سي لعبت انا وي كونتر سميني، الله يرحمه مسكين، الله يرحمه ويوسع عليه فوالا. فاطمه. فوالا كونتر ربحتو. سميني لعبنا. وانا اه كنتفرج نورمال. والعشيه مشينا تغدينا وجينا في العشيه منين بغا يدير لا فوي دو ماتش. دار لا فوي دو ماتش ما قالها حتى لواحد. اه اه وهو يدير لا باقي فوي دو ماتش. شنو تنعقل. دار لا فوي دو ماتش. دار اه منير. اه ودارك انت اون دوزيام ودارني انا اون اه تخوازيام. خوازي باقي وزريمك تنعقل. اه ما عرفتي شنو راه شي ما زريمك لعب. ما لعب. حتى واحد ما تفهمتو باقي تنعقل وانا ما تنقولوا له حنا نقدرش. تتخربق.
باقي تناقل اه تنقولوا له ولا علاش صاحبي علاش تخربق واش بغيتينا نخسروا. تيقول لك لا بصح ولا غادي يربح فينال هذا لاعبين مع الفلوس ها. تيقول لنا هذا مع- تيقول لنا هذاك غادي يربح. تنقولوا وي لا راه وي غادي لاعبين مع تخسرنا. الفلوس. الفلوس آه. الفلوس على آه، ليبوك باقي كان فيها شنو سميتو الشبيهين تاع يزيتي تري الزرق تري فور. الزرق الزرق حماد والزرق والزرق عماد. الزرق عماد اللي آه. تي شامبيون دي ماروك ولا في شامبيون دي ماروك سانيور. وكان انا انا الزياتي هذه هي ليكيب تيب اللي كانت اييه عندهم. اييه وانا اييه قلت لك ما اييه. عنديش حتى الشورت باش نلعب باسكو جي با بريفو. دونك جي آه. ديباني بور تروفي ان شورت وبدينا نلعبو. ولعب منير البرومي ماتش. دونك منير اللي تي اييه شامبيون دو ماروك سانيور كان لعب مع بطل المغرب الشبيه سنة وهو غير يخسر. والدي. خسر مع وهو الشبيه يخسر. باقي عاقل صافي اييه. كنا غاديين حنايا بزاف الكوديم صافي كلشي قال الكوديم صافي غادي تخسر غادي تخسر كنا هادي مشينا هادي عرفتي هادي. شحال من قال طوموبيله لهم يا مشينا عينو يا بينا. عينو. اه ويلي كنا بزاف وهو يقول لهم يا عينو عينو وانت دخلتي انت مع اه الزياتي مازال عاقل هذه ما عمرها تنسى في اييه حياتي. اييه وكنت اييه انت اييه جون اييه. باسكو toi aussi t'avais 15 ans ولا 16 ans à 15 عام l'époque. عندي 15 عام عندي 15 عام. فوالا 15 ans. Ouais ouais. ودونك ولعبتي وربحتي الزياتي. T'as fait اه un très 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 grand match. Et après نعم جات نعم. جات انا حتى واحد ما عارفش راه انا اللي غنلعب. اه ودخلت اللعب اه انا ما عرفتي شنو ما لاعب مع عماد يعني الزرق. عماد تسول الزرق على مع ليبوك عماد الزرق وتا واحد ما تعرفوا من ايام تيرسلت. ما فهمتي هما ما تعرفوا معروفين. حتى شي واحد. وعماد الزرق داروه تروازيام باش الشبيه يربح جوج باغ اكزومبل ولا هذا وهو اي يربح. اي. المهم سيتي وعماد تبارك كومبليكي. الله راه مع المنتخب وقديم فوالا سيتي كومبليكي. ولعبت داك الماتش مي فرونشمون مازال بحال سيتي ايير. وربحت داك باقي الماتش. تنعقد ودابا تهضر سيتي معايا انورم. تهضر معايا والحميد تيتشوك. حتى انا والله والله العظيم العظيم. ما عمري ننساه ما عمري ننساه. جي اه غاني داك اه الماتش جو سي با كومون جي غاني. على ليبوك اه مازال عاقل ما كنعرفش ندير السيرفيس. كان عندي ان بوكو دروا وتندير السيرفيس مارطو. عقلتي يا مصطفى ولا ما عقلتيش؟ إيه، الله ودي الله فوالا ودي الله ودي. سيتي جوست سا اه بور لانستون. بحال سبحان الله العظيم سا سي بيان ولكن باسي. بديتي كتبروغريسي ديك الوقيته بديتي كتبروغريسي وي بديتي وي وي كتبان. وي حنا وي كنا بيان سور بيان تخلعنا من سور لا على فينال وصافي ولكن فاجأتينا وي ديك الماتش فاجأتينا وي صراحه. 15 ans. هذيك هي الانطلاقه Ou ديالك. après donc 2-1 pour nous. Et après Mounir دخل ديك الساعة ومنير ربح ديك الساعة الزياتي. هي وسيتي لا فيت لا فيت لا فيت. راه مازال عندي واحد لا فوتو في فيسبوك. راه عرفتي شنو آه. راه اون ايتي واش تو تيميد تبارطاجيها فريمون معنا دي داك لا غامان. فوتو الله بغينا نشوفوها نتفكروا ليا ملي عندك وي شي وي فوتو وي تبارطاجيها معنا. عرفتي آه. ورفيق حتى هو كايان على ليبوك. والمهم راه داك عندنا واحد التصويره جماعيه كاع. الا عقلتي واحد التصويره جماعيه مصورين فيها هي كلشي الا هذيك عقلتي. مصطفى هي هذيك. اه هي هذيك هي راه هذيك. عندي حتى انا عندي رافيق وي لتحت. فوالا. رافيق عقيده لتحت قالت واحد جوج كيسان ياك. فوالا هو غير هو اللي تيشوف في المصور. اسكت. الا تشوف مزيان غير هو اللي. كنت فرحان هو تيشوف متبع. الاخرين Ouais. المهم à partir de ce مزيان. tournoi-là toutes اه les portes s'y sont ouvertes. يعني la صافي صافي. fédération à l'époque كان دي صافي directeur كلشي كيعرف technique هو مليان عز دير الدين. سيرت هذا. صافي ديك الساعة دخلت l'équipe nationale et depuis ce jour-là من اييه 95 وانا اه انا dedans avec toi avec رفيق avec يوسف اه حقيدة avec اييه البتاوي avec اييه مالك جندي avec الدراري ديال comment s'appelle كاين ديال دراري. بني ملال. اييه عشماوي عشماوي بابا عتيمي بدر عتيمي. عقيمي. وي وي على اه ليبوك وصحاب الوداد كان علي متمسك علي وعلي متمسك. علي علي الحاج حميدي علي ديال الحميدي. وي فوالا اييه فوالا سي سا. اييه وصحاب كانت البي ام سي او كانوا مزيانين وسي كان مالك بيان سور جندي المهم كانت une belle enfin il y avait du beau monde quoi. سميني كانوا كان سمينيتهم وي كانوا وي الفرقه وميم زوينه. pour l'équipe nationale كنمشيو. وكان un ou deux qui étaient bons mais le niveau il était très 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 près. Enfin كلشي كيتقاتل آه، باش يدير البلاصه ديالو. Et اييه voilà, c'était une belle période où on دونك faisait beaucoup de دونك كان اول stages. اول ستاج ديالك كان في اللي كنا درنا في المدرسه الفندقيه ياك السي منعم مع Oui, داك النصارى exactement, مع داك الفرنساويين exactement. ودغون كنا بينيديكت. غنمشيو لتونس نو؟ كنا غادي نمشيو للامارات كنا نمشيو للامارات. واه كانت بصح الامارات كنتي انت البطوله العرب في انا الامارات. كان عكيده انا عصام بتاوي كان عشماوي. وانت كنتي وي يلاه اول ستاج دخلتي ديك الساعه فهمتي دونك وي كان الشينوي كان اول ستاج عند الشينوي تا هو كان جاي يدربنا الشينوي وي موسى. ما مشيتش انا لا ما الامارات مشيتيش سي انت باغاي. والله يلاه جيتي غادي جوست اون ديك ستاج. هي الانطلاقه ديالك. تما الانطلاقه وي ديالك فين لعبتي موراها مباشره كاس العرش. وهي هذيك صافي الانطلاقه ديالك تما فين عاد ان شاء الله غادي اكزاكتومون
تبدا تشارك معنا تما فين مشيتي معنا بعدا في 95 مشيتي لمصر معنا لعبنا في مصر. وي البطوله العربيه تكلاسينا ال50 تمايا لا عقلتي. وي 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 مازال وصافي عاقل وي. بدينا تنشاركوا في البطولات صافي بديت ديك الساعه وي الحمد لله بديتي كتريح وبدا النيفو ديالك تيطلع شويه بشويه صافي حتى اكزاكتومون. وصلت الحمد لله لواحد النيفو انترناسيونال الحمد لله. ايوا هي هذيك بديتي تتلعب بشويه بشويه المباريات في المغرب بديتي تدخل شويه للستاج مع المنتخب. دونك حتى جاتك واحد الفرصه فوقاش تمشي لفرنسا في في 98 كانت عندي 18 ans. J'ai eu كانت عندك mon 18 bac سنة. كيفاش au mois كيفاش جات de كيفاش جاتك l'été. هذه الفرصه هذيك كيفاش جات هذه القضيه واش كنا لعبنا في المنتخب وبنتي وعجبتيهم ولا كيفاش كانت الانطلاقه ديالك باش Alors, مشيتي لفرنسا. alors, je vais expliquer. Anna, au début, بعدا, jamais j'ai prévu de venir en France. Jamais. كنت ها normalement, c'était pas prévu. فهمتي ما كانش عندي mon rêve de venir en France. أنا كنت ها كنقرا وكنت نلعب. Et voilà, c'était très bien. Là où j'ai vécu, c'était superbe. Donc, منين خديت أنا الباك قبل ما ناخذ الباك ديالي كان عندنا دي ستاج. كنا كنديروا لي ها ستاج لا تعقل. لو ديرني ستاج كنا في درناه في بورغون مع اون مزيان. ايكيب جات من فرنسا. Nous, اييه on a كانت eu عندك. beaucoup de chance à notre époque, on avait toujours une équipe française qui venait avec leur entraîneur. ها Ils ها relançaient et on partageait, les entraîneurs ils partageaient leurs connaissances. Et nous, on avait beaucoup de relances parce qu'on ne pouvait pas jouer toujours avec les mêmes. فهمتي؟ بيان يعني كل سور واحد style de jeu وداك الشيء كيتبدل. Et ça, سور ça, بيان سور. ça franchement, c'était parfait. ها Du coup, le contact s'est fait là. Donc, avec l'équipe ها ديال Auch, donc Auch, c'est en France, c'est pour les gens qui connaissent bien la France, c'est à مهم. 80 kilomètres de Toulouse, dans le sud de Toulouse. ها Et كان عندهم Daniel Dugast, c'est un entraîneur que il a aussi, c'est le deuxième entraîneur que j'ai eu moi en fait, tout simplement. J'ai eu deux ها entraîneurs dans ma vie. J'ai eu Moussa et après j'ai eu Daniel Dugast qui était pareil. Si on a le temps, on va discuter de lui aussi parce que c'est un homme qui est magnifique quoi. Et j'ai tenu la proposition par le club. Voilà. Et à l'époque, كان عندهم un beau projet pour monter l'équipe en pro. À l'époque, ils ها étaient en National 3. Ils cherchaient des joueurs pour monter. Où Daniel يا Dugas, il avait l'habitude avec le Maroc. En fait, ouais, ها il était marié avec une Marocaine. Donc, il habitait pas هكذاك. très loin de Bourgogne. Donc, KJ Diamond. Où ها ça s'est fait comme ça. Donc, il m'a proposé un petit contrat avec, قلت له انا وي سي بوسيبل مي خصني نهضر مع الوالدين فوالا على ليبوك ها كنا دوزنا الباك مي ما كانش عندي الريزولتا كنت ديجا ها j'avais prévu la suite de mes études enfin ها ça s'est fait très vite en fait donc après اسمح لي nous دغيا نقاطعك ouais تسلم على سيموني الوغارغي هو دخل معنا تنسلموا هاي عليه. هاي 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 سيموني الوغارغي راه غيكون معنا اوكي غدا ان شاء الله يا صح مولاي. غيكون معنا ياك غدا ان شاء الله. اقول واش غدا مازال يكون عايش معنا ان هو شاء مازال عايش ولا مازال عايش الله. راه الحمد لله راه تيضحك هو تنسلموا عليه الحمد هذا لله راه الحمد لله الا مازال تا ناعس هو اسطوره تا هو تبارك الله عليه منير عرفتي اقول راه تنشوفوا الضحك والنشاط اللي دوزنا معاه منير الوغارغي. وي مسكين اي هذاك عالم اخر هذاك عالم بوحده عالم والله الا عالم بوحده منير. عالم الله يعلم مزيان اسيدي هذا دونك نسولك اون شي اسئله هما ديزي كيسولوك. اسمح لي نكمل اسيدي اسمح لي قاطعتك. نكمل vite fait je vais être un peu اه court arrête-moi parce que des fois je parle trop moi لا Euh, ودي تهضر افيك donc en fait بليزير. منين رجعنا من داك الستاج ديال l'été اه moi alhamdoulilah j'ai eu mon bac et j'étais inscrit في واحد l'école في مكناس pour la poursuite de mes études et comme par hasard j'ai fait des inscriptions France aussi c'est le club qui a اه tout fait dans la faculté France tout simplement مزيان والله الا مزيان. où, enfin, ils m'ont envoyé le contrat comme quoi je vais jouer un petit peu et l'inscription, ça a été accepté. Donc moi, c'était pas prévu. Les 15 ou là, les 20 jours, ça c'est, اه ça, جيتي franchement, c'est la chance. Enfin, on va dire la chance ou là اه le مكتاب وصافي. اه بيان Donc سور après, مكتاب الحمد لله. مشيت انا لفاس ما اه حتى واحد ما في خبارو ولا شي حاجه يلا ما فامي بروش وانا تنقولها امبوسيبل كانوا تيقولوا ديك الساعه ليبوك فرنسا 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 ما تمشيش واخا تما هادي ومشيت حطيت الباسبور قالوا لي رجع في العشيه رجعت في العشيه جافي الفيزا سيتي انكرويابل سبحان الله سبحان الله العظيم شو كل شيء الحمد لله دونك ميسر. فوالا ما اه فهمتش دونك ايوا مرضي كان الوالدين جوغ عمرو بخير فوالا الحمد لله. اه الحمد لله. alors 15 jours après j'étais dans un avion et مشيت لفرنسا
مشيت فرنسا جو سافي با où j'y vais. ما عارفش فين غنجلس، ما عارف شنو دونك غندير، ما عارف دونك شنو خلينا في توجد هذه غير. القضيه هذه. الوقيته اللي مشيتي لفرنسا نحبسوا فيها دابا، نحبسوا في الوقيته دابا اللي مشيتي لفرنسا، نكملوا دابا مع بعض الاسئله. قال لك قال لك سي محمد قريشل كيبقى الكتيف ديالك اخويا منعم؟ قال لك كيبقى الكتيف ديالك؟ الاكتيف ديالي راه كوميلي توجور، ما قصتش الراكيطه من سيت ايتي. ما عرفت دايوغ، جو آه. سي ميم با فين هي كاع. آه. دونك انا في بالك راه شنو درت بها؟ والله لا عطيتها وي، الوليدات يلعبوا بها صافي. بارك عليك. والله انت الا عطيتها تيلعبوا بها. الوليدات، انا حيدتها من الدار. انا حيدتها من الدار، حيدتها باش كنت يلعبوا لي البينبون في الدار. وليدي يلا. يا بلادي مساعد قال لك شنو هادي؟ كنحييك سي مصطفى على هاد اللايفات اللي كترد لينا شويه معنويات في هاد الحجر هذا. يا اخو الله يبارك فيك سي بلادي، شكرا. سي سعد زين العابدين قال لك غنكونتنو على لي ستاج à l'époque et combien de joueurs combien de jours اللي كنتو فيهم، يعني شحال كانوا لي جوار، وشحال كنتو كدوزو لي ستاج، شحال من نهار كانوا وشحال من مره في العام؟ هذا السؤال ديال سعد زين العابدين. شحال كانوا لي ستاج وشحال كان من نهار وشحال كانوا لي جوار، وعاودنا شويه على الاجواء لي Alors, ستاج كيفاش كانت. les stages, c'était toutes les vacances scolaires. Ça, c'est tout le temps. Mais quand une vacance scolaire, on n'a pas fait un stage. Et فوالا c'était فهمتني. minimum une semaine. Alors, parfois, mais quand Moussa, مينيموم quand on مينيموم a اون des سيمين. stages de un mois. حتى كندوزو De un حتى mois. لشهر حتى لشهر On a مثلا عقل un mois. Un mois, اه. quand on a un repos tous les 4 5 jours. Et هي c'était, هذيك et combien de joueurs? اكزاكتومون. Joueurs, ça dépend. Ça dépend. Où est-ce qu'on a une compétition. Et là, ils prenaient, بحال دابا كياخدوا غير les cadets ou là, les juniors. Ou là, كياخدوا tout le monde. Et là, on pouvait être à 30 40 personnes. Il y a comme ça. لا كنا تاكلوا بينا بزاف، واحد 30 Ouais, هكذا، حتى ل ouais, 40، حتى تقدر توصل حتى ل 40. كنا ouais, كناكلوا ouais, بينا بزاف صراحه هي هذه. ouais. ولي ستاج ديال C'était بورغون vraiment صراحه beaucoup. صراحه لي ستاج ديال بورغون ما يتعوضوش اخويا منعم. داك الشيء Là, كان ouais, ouais, c'était super. والبوس والغنا في البوس. كنا كنكونوا غاديين ولا On a fait le راجعين، bus. الغنا في والجري البوس اه والجري. والجري ملي كان تيحطنا في الطريق. اي تحطنا ملي كنكونوا راجعين ياك تحطنا إذا في كانوا نص الطريق راجعين تيقول لك تيحطنا واحد من واحد. ايوا قولها لهاد الجيل هذا تيقول لك خصهم تبع يعرفوا هاد البوس. الشيء هذا. تبع Ouais, البيوس. واحد المره باقي تنعقل منى سمح لي، باقي تنعقل حيت انا كنت نجري مزيان انا وغسيل سكري زكريا كان ouais, معنا في واحد الايامات كان معنا في المنتخب. والمهم وكان تيجري مسخوط حتى هو، كان تيجري مزيان سكري شيله صديق ديالنا. ايوا ouais, هي هذيك والله الا باقي تنعقل. واحد المره غادي انا وياه الاول، وهو ولد الذين سابقني شي شويه سابقني، وقربنا نوصلوا للبرج. قررنا نوصلوا بورغون، ما هو ما عرفش الطريق مزيان، اول ستاج ديالو ولا ثاني ستاج. وانا ندخل له مع واحد الدروبه. دخلت له مع واحد الدروبه وداك الشيء مسكين كان هو الاول في الدقه. واحد الوقيته وانا تنبان له قدامه لا قدامه تيقول لي اجا ولد الذين واخا عليك والغشاش. صدقت انا الاول وما عرفتش شنو يعطاني شي كادو ولا شي حاجه. المهم خديت الكادو ouais, انا ouais. ودرت هذا كان السؤال ديال السي سعد. واش منير الله يحفظك اخويا. سي معنا سي نجيم احمدي، الله يرضي سي نجيم آه، مولاي. قالك سالي ميزامي، تنسلموا عليك اخويا تبارك الله عليك. سلام خويا و نجيب، كي درتي شوية؟ يا اخويا راه كان دار واحد لاكسيدون. المهم تنتمناو ان وعلى شاء الله سلامتك يكون اخويا بخير. نجيب. On n'a pas eu le temps de على parler, je سلام. suis désolé. على سلامته اخويا والحمد لله. وتا هو كان بطل كبير مع الوداد ولا البي ام سي او، وكان المدرب ديالنا في في لبنان. دابا نرجعوا لهاد القضيه بالتفصيل، دونك نسلموا عليه. سي سليم كرام قال لك سلام لي غران شامبيون ريوني سافا الحمد لله. الله يبارك فيك سي سليم ربي يخليك. السؤال ديال السي عبد الهادي مسايب قال لك اللي بغى يطلع اللياقه البدنيه ديالو او تكون خاصه بكره طويله، شنو يدير؟ يعني شنو الحوايج اللي يدير باش يطلع الكونديسيون فيزيك ديالو؟ باش تنصحوا السي منعم دابا كون انت بروفيسيونيل وتبارك الله عليك، دربتي اجيال واجيال فرنسا ومدرب معروف تما في فرنسا، والحمد لله قديتي توصل تمايا والاسم ديالك وصل حتى في التدريب. كيفاش شنو يعني الواحد يعني الحويجات اللي يستافد يعني حتى في الكونديسيون فيزيك يقدر يديرها، يعني بخلاصه ماشي يعني Oui. خلاصه. La première chose déjà, كونديسيون c'est le فيزيك. cardio. Donc, les footings, هما numéro un.
enfin, déjà en sport en général ou au tennis de table en particulier. Les دونك footings, بالنسبه للوليدات il faut الصغار courir tout وعطيني le temps. حتى بالنسبه اللي كبار شي شويه بحال داك 16 18 هكذا عطينا بالنسبه Oui. للصغار وبالنسبه للكبار بعجاله. Alors, pour les tout petits, c'est toujours pareil. Footing et un peu de jeu de jambes, de coordination, comment dire, hein, de vivacité au niveau jambes et tout ça. Pas trop اه d'abdos, pas trop اه de pompes, parce que ils sont pleins de progression musculaire. Ils grandissent, donc il faut pas trop les bloquer en fait. On chauffe des اه fois, il y a des entraîneurs qui font faire des abdos et des pompes, surtout des pompes à des tout petits. Et ça, franchement, اه c'est pas bon du tout. اه Pour leur bien, c'est pas bon. Il faut دونك attendre un petit peu. Il faut leur faire beaucoup de يختاروا واحد coordination. اكثر التحركات هكذا يعني Voilà. بخفه يكون تحركات بخفه اكثر باش يخدموا على القضيه ديال لو ريفلكس وبالخفه بالتحرك بالارجل Exactement. ديالهم اكثر من لا فورس فيزيك وهذا ياك سي منين. Surtout quand on est jeune. Surtout quand on est jeune, le tennis de table, c'est اه un sport de rapidité. Donc, à partir du moment où on voit le jeu, c'est-à-dire on voit la balle arriver plus tôt que l'autre personne, mais on a اه déjà pratiquement gagné le point à 50%. اه Enfin, donc pour avoir ça, il faut avoir une coordination entre les yeux, les jambes et le cerveau, quoi. Donc des petits jeux pour s'amuser avec les échelles, avec des petits plots où il faut courir un peu plus vite et tout ça, avec des petits sprints, ça c'est مزيان super. Pour مزيان les tout petits, hein, je مزيان. parle, pour les tout petits. هذا تنفتي À partir, الواحد ملي كيكبر à شويه partir عرفتي de ما 16, بقى 10, كيكبر. à partir de اه 16-17 ans, si la اه personne est déjà préparée un peu physiquement, c'est-à-dire qu'elle a un cardio qui tient la route, elle a quelques jeux de jambes qui tiennent la route, on peut اه commencer à faire le renforcement musculaire. Donc, le renforcement musculaire, c'est tout ce qui est les jambes, le bras, le poignet, voilà quoi, et un peu beaucoup d'abdos. Là, on peut. المهم Euh, المهم معنا السي منصف سلاوي هاي تنسلموا هاي عليه هاي بزاف هاي بزاف كاع كان منصف ساقع جمعوا سلاوي. اليوم ما نعسوش. ايوا كاع المكانسه كاع المكانسه تجمعوا كاع قدماء المحاربين تجمعوا منير آه الوريغي منصف سلاوي. وتشتي هاد الناس هادو راه هما اللي علموني انا هما اللي علموني فهمتي. انا هذاك براسي الشينوي راه والله انا براسي علمني انا. انا مي براسي انت منصف مصطفى سلاوي. منصف سلاوي هو اللي علمني هو اللي تعلمت معاه والله العظيم. انا علمني منير بزاف منير وانت آه. مصطفى اييه وشنو سميتو منصف انا تعلمت مع منصف. ومهدي. اه المهدي كنت انا كنلعب معاه مزيان بوكو مسكين هو كان تيسلفني راكيتو بزاف ما كانش انا كاع عندي راكيطه وما كانش عندي الموين باش نشري راكيطه ولا بيت موين. نسلموا عليه كانت سيدي عندنا مهدي راكيطه السلاوي. مهدي وكانوا محسن راه تيسلفوها كان ليا مهدي بزاف. محسن. كان مهدي محسن محسن تنسلم ومهدي عليه. سورتو المهدي يعني ما انا ننساه. هو ولكن كان انا دخلت تيسلفني مسكين راكيطو انا كنت بزاف. دخلت انا كنت دخلت لقيت منصف قبل مني وتبارك الله هو اللي تا هو تعلمت معاه بزاف وعطاني بزاف ديال لي Ah نوسيون oui, وداك الشيء Monsef, وعلمني il était numéro un de وعلمني loin. كان كان بطل المغرب تبارك الله كان مرارا بطل وتكرارا. المغرب وكان un style de jeu كان l'un des meilleurs enfin le seul آه. peut-être le seul gaucher qui était à l'époque اييه aucun un اييه style de jeu gaucher on comprenait rien nous. C'était quelqu'un d'injouable pour moi c'était quelqu'un d'injouable اه هذاك اه السيد. اه Il آه. était très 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 كان fort pour moi. بطل المغرب كان خدا بطل المغرب تنعقل مينيم وطلع خدا كادي. تنعقل على Oui, القضيه هذه ولا اكس oui. كادي وخدا جونيور. لا انت اه سورتو منصف وانت ما اه خليتونا ما ناخذو حنايا في لي شامبيون دو ماروك خديتو كلشي. بقيتي انت كتاخذ هذا هو كياخذ هذا انت كتاخذ هو كيطلع وانت كتبعو هو كيدي كادي انت داز كدي مينيم هو كيدي جونيور وانت كدي كادي. داز ليا. ايوا الحمد لله على كل حال. دونك نكملوا. سينا جيم كاك سالي ميزامي اياه سلام كلام سلام لي غران شامبيون ريوني سافا خلاص دوزنا سي عبد الهادي دوزنا السؤال ديالو سي سامي خروف داك الصحة فطوركم سامي لاجيريان اهلا اهلا وانا وسهلا. وحدين. السلام عليك سي سامي وتنسلموا عليك اخويا في هذه ليلة القدر هذه وتنتمناو للجميع المغفرة ديال الذنوب وان شاء الله طول العمر ونتلاقاو في الجنة ان شاء الله كاملين وليلة القدر مباركة اخوتي كاملين. دونك سي سامي وي خروف تبارك الله عليك يا حبيبي. تحية لي زالجيريان خوتنا كاملين ولي تونيزيان. الهام المزواري قالت بونسوار لي شامبيون. الهام المزواري كانت معنا في الالعاب الافريقيه اللي عقلتي عليها. وي بيان سور. تبارك الله عليك.
هي تتلعب مع الفتح الرباطي سي سليم. Une question pour Mounaïm Salim Karam. Que penses-tu على les Jeux africains et du futur pour le Maroc. زعما شنو قال لك، شنو كانت الابتسامه ديالك في الالعاب الافريقيه، وشنو بان لك في النيفو ديال المغرب ان شاء الله في القدام. Alors, هذا les Jeux السؤال ديال سالم africains. كرم. Alors moi, تبعتكم كل شيء يهضر على les Jeux africains, les Jeux africains, les Jeux أها. africains. C'est vrai que c'est superbe. أنا أها. enfin, ce qui m'a plu le plus, c'est أها. pas la sixième place. Parce que أها. je pense que la sixième place, le Maroc le mérite amplement. C'est, c'est vraiment son niveau, le Maroc. Rihna, avant, malheureusement, l'équipe senior n'était pas complète أها. et c'était pas ils étaient mal préparés les joueurs. Donc les pauvres كانوا دايما تيساليو au dernier ou كنا نكريتيكيوهم en plus. Ils sont nuls, le Maroc est nul, le Maroc est nul, le Maroc est nul, le Maroc. Non, le Maroc n'est pas nul. Le Maroc a des individus qui sont très très bons. Donc c'est أها. normal qu'on fait sixième de place. Moi, ce qui m'a plu le plus, c'est surtout أها. cette ambiance-là qui était là, ces فوالا gens-là, فوالا فوالا ces gens-là فوالا qui كانت. venaient de loin pour nous soutenir. Et ça, c'est des gens جاوبنا que moi, ما شفتهمش pendant 15 ans, 20 اه ans des اه fois. Moncef, اه Mehdi, منصف Najim, شي كان تيجي هي كان Ziyaki, تيجي من كازا c'est des gens منصف que j'ai pas vus depuis مهدي. 15-20 ans. Et moi, le واحد tennis de table pour سميت moi, c'est une سي passion. سمير كان تيجي Donc ça, ça من m'a... مراكش والله العظيم. واحد سي سمير Voilà, Samir, ما كنتش راه كنعرفو انا كاع. راه مكتوب على سمير ترونسبين في فيسبوك، Oui, oui. وراه قال سمير Et كيزي. alhamdoulilah, tu واحد vois. السيد ونعم الاخلاق، والسيد الله يعمر هدار والله الا كان تيجي من Ouais. مراكش مسكين، Tu vois, وكان moi, تيشجعك بزاف. j'insiste والله الا là-dessus, فهمتي؟ الصوت ديالو انا كنت انا وياه تنحيحو بالصوت وداك الشيء خلاص. Bien والله الا sûr, bien الصوت sûr. ديالو مزيان كان. C'est des الصوت moments ديالو مزيان. inoubliables. Enfin, pour moi, c'est سير superbe. C'était magnifique l'ambiance. الحمد لله، والرياضة Et الوطنية surtout, مزيان. le Togo. اه. Donc, اه. شتي l'ambiance comment c'était. كل شيء كيرشطح, كل شيء كيغني, كل اه. شيء كذا. Donc اه. ça, il faut que ça dure, en fait. ولكن Et franchement, الكلام moi, كان je على vais... مراحل. راه عرفتي. كان بدات بجنوب افريقيا الحمد لله، كيفاش ربحنا جنوب Oui, افريقيا والجمهور تيشجع. oui, والماتش اللي كان كونتر تونس وزقناه يعني بواحد الطريقه على شويه على بونت كما تنقولوا. oui, وجاو من بعد الماتش ديال طوغو، وجاو ماتشات اخرين اللي حيحتوا فيهم الحمد لله oui, باش تاهلنا ذاك البطوله د العالم اللي كانت صراحه واحد الحلم زوين. وسورتو كان oui. الكلاسيمون ديالنا خايب ياك السي منعم. كان الكلاسيمون ديالنا خايب دونك C'est simple. حتى في التيراج حنا في بولات صعاب. اي مالغري En سا fait, قدرتوا انكم تربحوا لي ماتش ديالكم. ce qui se passe, c'est que ملي كتكون l'équipe nationale كتكون on a commencé On a commencé, on a commencé 18e. اها. On a commencé 18e de la compétition. Donc, اها. du coup, 18e, التيراج غادي يكون خايب، دونك التيراج غادي يكون خايب. c'est صافي. obligé. Parce que les tirés ou les meilleurs, ils sont tête d'essurie. Donc, سيري. du coup, mais pourquoi on est 18e? C'est ça la question. Le 18e, parce que on n'a jamais participé. On ne participe pas. Et quand on ne participe pas, ça veut dire qu'on prend des points en moins. Et quand on joue, et on finit aussi dans les derniers. Du coup, on est toujours dernier. Voilà, c'est aussi simple que ça. Voilà, فوالا دونك اخويا تنقول لكم انا فيليسيتاسيون بعدا لذاك voilà. لي جوز افريكان وداك لا Et encore, بريستاسيون اللي je pense que pour revenir درتو. aux Jeux africains, on fait اها. sixième اها. on perd combien de matchs? On perd deux matchs. On perd اها. le match de la Tunisie qui fait troisième. Donc c'est simple. وي. Il a la Tunisie et on peut être اه. troisième. On peut être troisième, c'est اه. pas sûr, mais on peut être troisième. Et on مين جا perd لي le كلاس dernier match. Et on perd le dernier match à 3-2 contre le Ghana. Le dernier match qui بيتمون était, voilà, بيتمون كنا on خسرنا perd بيتمون. 3-2 quand même. اه كونتر Voilà, غانا. donc اه. c'est deux يا matchs, خويا deux matchs dans تنحيا la لك اخويا، compétition. انت درتي واحد البيرفورمانس زوينه بزاف في لي جوز افريكان. فيو كو ما كنتيش مترينين مزيان، فيو كو قطعتي كنتي قاطع ديجا شي عام ولا شي حاجه، وعاد رجعتي جيتي الافران عاد اول مره باقي تنعقل تطابي معايا لا بال وتدوي هذا وبشويه بشويه ويلا بشويه بشويه وفوقاش رجعتي النيفو ديالك بشويه بشويه
الكومبيتيسيون. عاد شويه دخلتي في الماتش، وعاد الحمد Ben, لله مع الاكسبيريونس ومع رضا الوالدين ومع en fait, هادشي كله، مع الحب ديال المغرب تبارك الله عليك. انا تنعرفك انت exactement. تتبغي المغرب بزاف وتتقاتل، وما عمرك بخلتي على المغرب. الصراحه هي ديال الشهاده، لانك ديما كنت Eh ben, كتلبي نداء، وديما كان فوق ما كيعيطوك لا فيدراسيون، كانوا الفلوس ولا ما كانوش الفلوس، ديما منعم جاي. ديما تفتح لهم الباب، بغيتو المنتخب يجي عندي للدار، مرحبا، واكل شراب، بغيتو هذا. هذا الشيء صراحه شهاده ديال الحق تنقولها في الوجه الله ديالك يكبر بك امام أخويا. الجميع. الله وقلبك يبارك فيك. كبير، علاش اخويا ربي تينجحك دائما، فين ما حطيتي يدك ربي تيسهل عليك. دونك اخويا Oui. البطولات، عطينا دابا البطولات اللي ديتي، باش ان شاء الله نشوفوا الاسئله اللي بقات ونختموا ان شاء الله. عطينا البطولات اللي ديتي اخي منعم، لا في المغرب ولا في خارج المغرب. دونك لي تيتر. في المغرب en fait أنا j'ai jamais été champion de Maroc في المغرب. دونك جامي شامبيون دو Jamais. ماروك، لحقاش مشيتي لفرنسا بكري، لحقاش مشيتي لفرنسا Moi بكري. j'ai commencé oui j'ai fait 4 ans في المغرب et المغرب كان مصطفى الرمال وكان بالتاوي وكان عقيدة وكان كيدا منير وكنت qui étaient toujours هي champions et que moi اه j'étais toujours après. كنت صغير، دونك مشيتي Voilà. صغير لفرنسا. دونك لي تيتر Oui. اللي ديتي في، وخلاص ما نهضروش على باغ ايكيب وكاس العالم والبطوله، داكشي Oui, خديناه tu بزاف اونصومبل، داكشي ما تنهضروش عليه. دونك خديتي مع لي تيتر اللي خديتهم انا يعني دوليا، لا سواء مع الفريق لا alors سواء مع المنتخب. يعني شي تيتر مع الكوديم ومع الفتح ياك، وتا مع المنتخب. non. مع المنتخب مع القدام on a pris plusieurs fois champion de Maroc ou la Coupe du Maroc on en a pris لا لا، franchement من غير المغرب، ما من غير قدرتش. المغرب، لا من غير المغرب. كنا لعبنا في بطولات افريقيه مع الكوديم ومع الفتح. كنتي لعبتي سنتين مع الفتح. ولا بقيت كنا يمكن خدينا يمكن كنا خدينا تخوازيام بلاص ميدال دو برونز مع الكوديم وي في وي البطوله الافريقيه 2009 و2011. كنا خدينا مع الفتح الى عقلتي، وي فهي لا تخوازيام بلاص انت كنتي فوالا. فيها. و... والالقاب ديالك الانديفيديال مع المنتخب الوطني. Alors individuel en quatrième cinquième sixième tout le temps Ouais. au niveau أي. Afrique et arabe. Les تمام. plus marquants, j'ai fait en Coupe d'Afrique au Cameroun. Alors, si je me rappelle bien, c'était en 2000 et quelque chose, je sais plus. Franchement, je suis désolé. في تمام. الكاميرون كنتي معايا انت مصطفى يمكن في الكاميرون فوقاش ولا ما فوقاش بقيت عاقل هي ولا ما كنتش معايا. 2011 مشيت معاك. Voilà, اييه. j'ai fait troisième en كنت Coupe انا وياك d'Afrique. وسي عبد الهادي القدالي. Voilà, voilà. اها. J'ai fait troisième et اييه. j'ai fait aussi, là, franchement, c'est mon meilleur résultat, je pense, les Jeux Mhm. panarabes. Donc les Jeux تمام. panarabes en الغرب 2012 aussi, non? 2011 2012 الا بقيت عاقل. كنت Qatar, تبارك الله عليك خاطر كنت Qatar, الميداليه البرونزيه. troisième. نحاسيه دوزيام Là, بلاص. c'était vraiment, تبارك الله عليك. Hadi, c'est l'un de mes meilleurs souvenirs parce que les Jeux عرفتي panarabes, عرفتي c'est تبارك les, الله في الكارت فينال كنت ربحتي داك السعودي oui, مايور جوور ديالهم. exact, تبارك الله عليك. voilà. سميتو وربحتي Et les Jeux الاماراتي، panarabes, وربحتي بزاف juste ديال الجوار ديالهم. pour faire la différence entre les Jeux panarabes et les Jeux africains, alors اه. pour moi, hein, alors c'est que اه. pour moi, les Jeux panarabes, je pense que c'est 5 6 fois plus dur que les Jeux africains. Parce que les بيان Jeux سور. africains, il faut savoir اه. que les Jeux africains, il y a l'Égypte, il y a le Nigérien, et après, il y a اه. plein de petits pays qui sont bons, mais qui sont jouables, on va dire. Il y a اه. l'Algérie, il y a la Tunisie, il y a le Congo, bon, il y a اه. des équipes. بيان سور. Mais les Jeux panarabes, اه. il y a tout le monde. اه. Les jeux, ça veut dire que c'est pas le championnat d'arabe ou la coupe d'arabe. C'est les jeux, لا ça veut بيان dire سور، que toutes les هذا راه nations, ils sont ساكن présentées. Il n'y a pas رياضات كاملين، d'absence. Il y a pas تكونوا في d'absence. قريه وتكون اجواء اخرى. Voilà, voilà. Donc اه. là, moi, personnellement, même chez le Qatar, je me suis entraîné اه. en France. Voilà. Sans mentir, pendant un mois, j'ai اه. eu 4 dimanches de repos. Mais tous les jours, اه. je m'entraînais 6 heures par jour. Un اه. mois. تبارك Pendant un mois, je m'entraînais personnellement. C'est تبارك tout الله. seul. Personne ne le savait. Et منين مشيت le Qatar, c'était pour faire un résultat. C'était pas pour, parce que j'en avais marre. En fait, on le sait tous. Les Égyptiens, on va dire, ils sont jouables. Oui, ils sont jouables. اه. Mais sur un match, tu peux les gagner, les Égyptiens. بيان Mais سور tu peux بيان pas سور. gagner. Ils sont quatre. Ils sont, اه ils sont كل طبعا. quatre dans le اه. tableau. Donc, pour gagner اه. le titre, il faut gagner 4 gars.
c'est juste impossible pour moi, je pense. غادي نكون négatif un peu et peut-être ça لا va لا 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 déplaire à des gens. هما شوف دابا Mais il هما faut عندهم arrêter de rêver. C'est un autre هما monde. عندهم عالم اخر عاوتاني هما داخلين مع العالميه اللي ان شاء الله تنطمحوا لها حتى حنا ماشي ما تنطمحولهاش. Bien sûr, ان شاء الله ملي il تحسن faut. الظروف ان شاء الله العزيمه كاينه ولكن ملي تحسن الظروف ان Voilà. شاء الله Moi, les Égyptiens, وعندنا داك je les ai الكونديسيون. battus. Et moi, les بيان سور Égyptiens, je les ai battus. J'ai هما battu Saïd هما Lachine. J'en ai battu un. اييه J'ai battu Ahmed Ali Saleh il n'y a pas بشتي très longtemps, il y a 3 ans, je l'ai battu 3-0. Mais ça ne veut pas dire que je suis meilleur que lui. Je vais le battre une fois, il va me battre 10 fois. تنقدم لهم تقدم لهم تحيه اذا كانوا تيشوفونا تقدم لهم تحيه من بعد ان Voilà. شاء الله الا شافونا. هما يربحوني 20 مرة أنا نربحهم une fois. Tu vois, donc ça veut اييه dire qu'ils ولكن sont صافي 10 بليزير fois كوميم plus صافي forts. بليزير. لا بيان Voilà, سور donc صافي بليزير كوميم. pour revenir à نربح les انا Jeux جيت pan-arabes, كل شيء كان préparé. Il y avait les Tunisiens, les Algériens qui étaient très très forts aussi à l'époque, et ils faisaient toujours des médailles. Et, bon, on parle pas des pays de Golfe parce que ils avaient les moyens et tout ديما ça. Et معاهم moi, ديما alhamdoulilah, معاهم ديما معاهم المدربين اللي كانوا معروفين في العالم. euh, ah oui, oui. Et en plus, on الله part équipe. حيدير. Attends, on part équipe. Je crois qu'on finit sixième. Donc, on اه perd en quart de finale bêtement pour بيتمون la بيتمون place de كارتين médaille. خسرنا بيتمون باقي تنعقل انت Et on شفتي دو double, ماتش et on كيف double, رابيل. et on double la مقيتي عقل لعبنا وأحمد زيقلي. On perd en quart de اي finale aussi contre le Liban. كارتين. Et donc après, مالوغوزمون tu vois, سيتي الكا يعني بزاف د المرات مالوغوزمون voilà. Et après, تنخسروا franchement, غير là, ça m'a donné beaucoup de force pour faire une médaille enfin, une médaille au sein, parce que on a raté déjà 2 médailles et voilà, enfin, c'était un جاتك peu trop. مزيان على هذه جاتك الا عقلتي باقي عاقل. Hein. شنو هي؟ جاتك مزيان في الانديفيديوال Ah oui, c'est sûr. عقلتي كاين Mais ولا tout ما كاين ولا. comme toujours, hein, Mustafa, hein. C'est pas que là. هذا الشيء معلوم اخويا راه المغرب هذا منعم هذا وكل شيء هنا. Ouais. نكملوا اخي منعم. سي علي متمسك معنا هو تيسلم عليك قال لك او أهلاً. مصطفى منعم. سي علي متمسك الغزال دوزنا معاه حتى هو تبارك الله. هو اول صافي سفره سنين ما شفتوش اول مسكين. سفره اول سفره دوزنا معاه كنا مشينا لتونس الا عقلت واقيلا لتونس وي ولا عقلت. مصر. ما تونس ولا مصر والله تونس، ما عقلت المهم. تونس جو تونس تونس. ياك تونس. قال لك والله الدراري توحش الايامات الزوينه هذا السي علي متمسك هي والله خويا حتى حنا توحشناك. بارك الله عليك. يا بلادي متعب شكرا للجميع شكرا خويا بلادي. سي نجيب مولا قال لك سيتي اون بون ايكيب. اغابا وي خويا نجيم ربي يخليك اخويا بيان سور كانت فرقه زوينه في الالعاب الافريقيه والحمد لله شرفونا ولعبوا مزيان وتا الجمهور تا هو الحمد لله شجعوهم وكانت واحد الايام تاريخيه الحمد لله اللي دوزناها اونصومبل. الحمد لله. هذا ادريان بوغيغو قال لك سالي منعم جو فولي سافوار quel meilleur club as-tu entraîné en France. السؤال ديالو دونك غنجاوبو en Alors, français bien sûr. bien sûr, je peux lui répondre en français. J'ai pas de meilleur club, on va dire, mais je peux dire des périodes. Donc moi, quand je suis arrivé en France, j'étais en tant que joueur et je commençais à donner des cours à Auch, tout simplement. Et après, je suis parti en tant que entraîneur principal, donc c'est-à-dire direct, enfin, l'entraîneur technique du club en 95, non, pas 95, en 2003. Je suis resté 5 ans au club de Rouen. Et de Rouen, je suis venu à Cestas. Et pour moi, venir à Cestas, c'était enfin, Cestas, c'est un des grands clubs en France au niveau équipe 1. Au niveau équipe 1, c'est-à-dire que l'équipe 1 a joué en pro A à l'époque. Et donc, moi, je suis venu en tant que joueur-entraîneur. Mais il y avait un manque de formation de jeunes et une formation des autres joueurs. Les joueurs, ils venaient, les pros, ils venaient jouer et ils repartaient chez eux. Donc le projet, il consistait à quoi? Il consistait à faire un noyau, un groupe d'entraînement et faire progresser les jeunes. C'était ça l'objectif. Euh, je suis resté à Cestas pendant 6 ans. D'ailleurs, là, j'habite encore à Cestas, mais j'ai arrêté avec Cestas. J'ai entraîné دابا 6 ans حاليا à Cestas. Donc, دابا je continue. J'ai entraîné 6 ans à Cestas et franchement, أها. c'était l'une des meilleurs moments en tant qu'entraîneur parce que j'avais un noyau de joueurs que j'entraînais, des jeunes qui ont explosé. Donc, enfin, c'était vraiment de la formation, de la pure formation. Et il y avait aussi une équipe semi-professionnelle des seniors. Donc, on avait une quinzaine de joueurs qui s'entraînaient
4 matinées et 2 تبارك après-midi. الله Donc, ça عليك. faisait 6 séances et une séance physique أها. avec un préparateur physique. Et تبارك الله عليك. أها. dans ce groupe-là, j'entraînais l'équipe de Tunisie. Ils ont vu les joueurs là, les 3 joueurs, les 4 joueurs qui étaient présents, ben, أها. ils s'entraînaient à ce stade pendant 2 ou 3 ans. Ils étaient chez nous enfin, comme joueurs et qui s'entraînaient chez nous. Donc la fédération tunisienne a envoyé leurs joueurs chez nous مهم. pour qu'ils s'entraînent chez nous, quoi, en fait. هي كان جا عندك ادم وواحد كان السيد عندي اخر تا هو آدم كان ادم عندي حمام. آدم وكان عندي تامر مامية وكان عندي دي اييه. فوا كان تيجي كريم Ben Haya. Donc, pardon, c'était pas 4, c'était 3. Les 3 joueurs. اه. مم. Mais surtout les 2 joueurs, ils étaient à 100%. Il y avait un troisième joueur qui venait de temps en temps. بخير. سيدي برافو عليك سيدي، ما عندي ما Voilà. تسالك. سي محمد Mais bon. بارودي قال لك برافو. برافو خويا منعم، ما عندي ما تسالك. Mais وباركور ça, حافل. c'est malheureux, اه. mais les Tunisiens, pourquoi ils font des médailles? Parce qu'ils investissent مم. sur leurs joueurs. Les Algériens, c'est pareil. Ils سي investissent sur باغي. leurs joueurs. Mais حنا nous, qu'est-ce qu'on fait? حنا Nous, مازال الامكانيات on ما نتقاتلوا مع. jouait au Maroc, je viens une fois tous les 4 ans. Une fois tous les اه. 4 ans. C'est malheureux. Ça peut pas كان continuer comme ça, c'est pas possible. امكانيات Donc, دائما كانت الامكانيات. مم. les Jeux africains ont fait 6e parce que je pense, pour moi, la meilleure équipe était présente. C'était bien les sûr، كانت 4 فرقه meilleurs. زوينه، لا كان Fahmti. سليم Donc, قريش تبارك الله. écoute, si moi je viens pas, on fait pas 6e. Si آه. Simon n'est pas là, on fait pas 6e. Si Salim ne آه. vient pas, on fait 6e. Si Saad n'est pas là, on fait pas 6e. Je suis désolé à تحيه dire, mais c'est comme ça. تحيه للسي عقيد عبد الرافق، تا هو اللي تا هو كان مع Rafik aussi. المنتخب. Je pense que وتا Rafik, il هو avait sa place. Il avait sa place, كان عنده pas بلاصه تا هو، techniquement, ولكن مع الاسف، pas parce مع que الاسف كانوا لي بلاص ليميت مع الاسف، ولكن يستحق تا هو يكون تا هو مع المنتخب. moi je reviens à لا. ça, Mustafa. Moi je آه. reviens à ça parce que moi j'étais pas d'accord sur le principe آه. du choix qui a été fait. Le choix آه. en fait, il se fait pas parce que lui il a battu lui il a battu lui. Tu comprends? Il se fait, آه. c'est pas à 100% en fait. La آه. qualif, elle se fait pas comme ça. آه. Pour moi, elle se fait pas comme ça parce que elle aurait été comme ça. منين جيت انا من فرنسا فرنسا. لفرنسا اييه. 18 شهر j'ai pas touché ma raquette et je sors de وي. 2 opérations graves sur mon اييه. épaule. 18 mois j'ai pas touché ma raquette. J'arrive, لاباس عليك. j'ai fait 3 séances, mais 3 séances et je suis rentré premier match. Les 3 séances, si je fais le test اها. sur 10 joueurs, je finis 10e. اه. Je suis sûr et certain. لا هو انت Et انت كنا انت non mais كنتي Mustafa, بوحدك، باسكو كنا non mais عارفين. Mustafa, non non. Donc si on fait le test, le اه. choix, il a été fait comme ça. Parce que اه. Rafik, mais il n'a pas été choisi parce qu'il n'était pas dans les 2 ou dans les 3. Donc اه. moi, si je rentre avec eux, ما نقدرش نكون dans les 5. C'est impossible. Et d'ailleurs, حيت j'ai مازال ما hésité بدلتيش في النيفو ديالك. aux اه. dernières minutes, j'ai hésité de laisser ma place parce que je me sentais pas capable de قلتيها gagner, لي قلتيها لي، de représenter ولكن le كنا Maroc parce que واثقين فيك j'étais très اخويا faible. منعم، كنا واثقين حيت حنا تنعرفوك مزيان عاوتاني، راه ماشي Mustafa, راه حنا راه 18 حنا mois, شوف غير اسمعني. 18 غير mois اسمعني، sans واخا jouer, واخا c'est 18 énorme. موا. لا لا واخا 18 موا، شوف حنا C'est الجيل 18 mois. القديم، واخا سا سفي با هادشي اللي غادي نقول، ولكن سبحان الله العظيم الجيل القديم واخا بارفوا ما تنترينيوش، والله العظيم واخا هكذاك تدخل غير شي شويه تتريني تتسميتو، كنا واثقين فيك Oui, mais لان c'est كنا dur. عارفين الاكسبيريونس اللي كانت عندك. كانت واللي كان معنا السي عبد الغني الصواب، تنسلموا عليه. كنت انا وكان السي هشام في الستاف تكنيك، والحمد لله ما خيب ربي Oui. ما خيبناش، وانت لعبتي مزيان الحمد لله، لعبتي Non, mais مزيان oui, و... باش نعاود نرجع و... لهذا الشيء مصطفى. Moi, je vous fais, enfin, آه. je vous remercie infiniment tout le staff technique. Je remercie aussi les joueurs parce que les joueurs, ils m'ont fait confiance. بيان Même, سور بيان je سور sais, بيان les سور joueurs, ils بيان سور comprennent tout. Ils comprennent tout. منين بيان جيت انا سور. les freins, لا ما déjà, كانش، شوف ما كانش لومبيونس، je ما m'excuse كانش parce que لومبيونس. خليني نسالي هاد الشيء اه. مصطفى avec parce que je m'excuse parce que منين جيت من فرنسا le jour même, le lendemain, اه. جيت les freins tout de suite. Donc, اه. mais ما جلستش معاكم 2 semaines. Moi, j'ai fait 3 séances. اه. Parce que علاش j'ai ma اه. femme toute seule, j'ai mes 4 enfants et je ne pouvais pas malheureusement rester واخا كنت باغي نجلس معاكم mais c'est impossible pour moi. Et en plus, راه عرفتي شنو راه j'ai souffert toutes les nuits, les courbatures, je vous raconte pas. باقي تنعقل الله Voilà. كيني Et ومساجات
اون بليس خاص تمشي Et لمكناس. le premier match que je joue, on joue l'Afrique du Sud. L'équipe du Maroc joue l'Afrique du Sud. Le premier match. C'est qui que je اه commence? C'est moi qui commence. Et quand je commence, اه je perds. Le premier match, je l'ai perdu. Donc là, bon, ça m'a confirmé comme quoi j'étais pas bon. Et quand مشيت هضرت مع ومي- mais même ملي كنا كنهضروا بالليل tous les اه soirs, je reviens à ça parce que les résultats, enfin, le résultat d'il y a le sixième, c'est pas parce que on a joué comme ça. Non, il y avait une préparation avant. C'est-à-dire الحمد لله. qu'avant chaque match, le soir, on avait une réunion d'une demi-heure où je مزيان remerciais مزيان. les joueurs ou même je اها remerciais ce soir parce que, أها. enfin, je vais pas me jeter des fleurs, mais تحية تنحييوه من هذا c'était المنبر. c'était primordial pour moi parce que أنا اللي كنت insister على les réunions. J'insistais parce qu'il fallait cadrer, il fallait mettre un cadre en fait dans l'équipe. مزيان C'était مزيان. parce que il y avait Salim qui était trop jeune, qui était bon, mais qui était أها. comme un واحد بحال كنقولوا un سبع باغي ياكل كل شيء. Il أها. fallait il fallait كتنقص pas le بشويه بشويه. tuer, il fallait pas فوالا le فوالا. rabaisser parce que là c'était pas bon, mais il fallait pas non Ouais, plus le laisser faire, tu vois. Il y ouais. avait Simo aussi qui se préparait comme un champion du monde en fait. Ça va, Il avait raison de faire ça, c'était bien, mais il manquait un peu d'expérience pour faire un peu de enfin, il y avait une limite quand même, tu vois. Enfin, moi, avec l'expérience, si je peux me permettre, j'ai essayé de cadrer tout ce petit monde pour voir le soir qu'on بطبيعة discutait et الحال que le وانت lendemain, on عميد discute plus. الفريق، انت عميد الفريق، Le عميد lendemain, الفريق on بطبيعة discutait الحال plus. هذا هو Parce que الدور ديالك le السي lendemain, منعم، لانك انت واحد عميد الفريق. كينعس ها. وتيعرف شكون اللي غيلعب الدوبل، شكون اللي غيلعب السامب، شكون اللي غيلعب نيميرو 1، شكون اللي غيلعب نيميرو 2، شكون اللي غيلعب نيميرو 3، tout. فوالا Le soir, مزيان c'était réglé. C'était pas le lendemain. On changeait pas. Quoi qu'il مزيان arrive, on changeait pas. مزيان مزيان. Et je واش suis vraiment fier des joueurs enfin, de cette équipe parce que franchement, on s'est fait confiance, on a discuté et on a appliqué et on s'est battu l'un pour l'autre. C'est surtout ça que moi j'ai insisté. C'était pas parce que moi ou lui. Non. Moi, je disais, si moi je gagne mes matchs et vous perdez le double et vous perdez vos simples, l'équipe, elle finit dernier. On finit dernier. Mais il هاي fallait 3 points. Donc 3 points, c'est nous, on est trois. كلشي خصو Et يمشي alhamdoulilah, ça s'est يتعامل bien عليه. passé. هاي Ça هاي s'est pas mal bien passé. Mais je pense que c'est ça qui manque à l'équipe maintenant marocaine. C'est surtout cette continuité et c'est ce cadre. Il هاي. faut poser un cadre aux joueurs. باش ماشي دابا les joueurs ولاو كيديروا il y a des fois je vois des joueurs c'est eux les patrons en fait si tu veux هاي. mais il هذه هي manque un الهضره cadre. هذه هي الهضره اللي بغيت نقول لك، انك الوجود ديالك انت كعميد الفريق الوطني، وتبارك الله بالشخصيه ديالك وبداك الثقه اللي عندك وبداك ليكسبيريونس اللي عندك، قدرتي انك تحط واحد لو كادر، يعني تونكادري داك لي جوور باش حتى واحد ما يخرج على داك لو كادر. وان بلوس كان واحد الجو زوين، واحد الجو ديال التفاهم، واحد الجو ديال لومبيونس اللي خلى ان الجميع تيحترم القرارات ديال المدرب وتيحترم الكلام ديال العميد الفريق اللي هو انت. والحمد لله الامور مشات مزيان ولا بريستاسيون كانت زوينه. الحمد لله داكشي اللي عطيتونا فرحنا الحمد لله بزاف بزاف. وفريمون برافو Non, عليكم mais اونكور اون merci فوا. aussi, merci à tout le برافو. monde, tous les gens qui sont venus nous فوالا. soutenir. Wallah al-azim, c'était avec grand plaisir. Et je tiens aussi, الدراري كاينين هنا وكيسمعوني, je tiens à m'excuser parce que des fois, Wallah al-azim, j'étais dur avec eux. Euh, J'étais dur parce que des fois, je suis très sérieux. Dans la vie, je suis très sérieux, très discipliné et très honnête en fait. Donc, quand je fais quelque chose, ben, j'essaie de le faire à 100%, je le fais pas à 99%, je le fais à 100%. Et quand je voyais des choses, ben, je les disais, tout simplement, كنقول لهم ها كيفاش ها كيفاش ها كيفاش ما كيفاش. كان Et quand الا ça me كان في plaisait pas, الصالح ça me plaisait العام pas. Voilà. ماشي مشكل، في الصالح العام والناس خاصهم يحترموا الراي Voilà. ديال العميد Et الفريق بطبيعه il faut الحال. voir aussi, اها. parce que les Jeux africains, il y a des gens qui se rendent même pas compte. Les Jeux africains, des fois, là, tu les fais une fois dans ta vie. Tu les fais pas plusieurs fois. Et tous les 4 ans, c'est long. Donc, وفيك عاد il y a ولينا des gens qui تنلعبوا فيهم، comprennent pas ça. راه ما كناش تنلعبوا في لي جوز افريكان، عاد ولينا تنلعبوا فيهم. Jamais. Mais moi, على فكره personnellement, en 20 ans de carrière, j'ai jamais participé aux Jeux africains. لا ميم شوز Jamais. لا ميم شوز. حيت C'est عاد la première fois. حيت هذيك قرارات سياسيه تدخل المغرب الاتحاد الافريقي، Exactement. عاد ولينا تلعبوا. ودايوغ هذا هو علاش Oui. حتى الالعاب الاولمبيه
حتى الالعاب الاولمبيه ما كناش نشاركوا فيها، لان دائما كان التاهل عن طريق البوابه ديال الالعاب الافريقيه اللي ما exactement. كناش نشاركوا فيها. واللي صراحه ظلماتك انت شخصيا، وظلماتني وظلمات عقيده وظلمات العديد من الابطال اللي Oui. دازوا ما لعبوش في الالعاب Mais الافريقيه. moi aussi, moi, c'est le plus gros regret, c'était ça. C'était le plus gros regret, c'est parce que Mamoret participe les Jeux Olympiques. Et je pense que j'avais une chance. Franchement, j'avais une chance. Sans me bien jeter des sûr, fleurs, bien sûr, j'avais une vraie chance. Et ce qui m'a aussi, bon là, je vais parler peut-être un peu méchamment, les Jeux africains s'est passé cet été. À ce jour, à ce jour-là, aujourd'hui, j'ai pas eu un coup de téléphone de quoi que ce soit, de qui que ce soit. Et, et c'est malheureux enfin, nous, les joueurs entre nous, on continue ensemble, on discute et tout ça, mais la fédération doit tenir, enfin, doit réunir encore les joueurs, doit contacter les joueurs. Mais une semaine avant une compétition, tu as dit, j'ai besoin de toi, tu vois. Et là, c'est l'une des raisons pour lesquelles moi, j'ai participé une fois tous les 4 ans parce que ça m'énerve. Ça m'énerve de participer une fois tous les 4 ans à la Hajj. À la Hajj. Parce que ما كاينش un suivi quoi. Il faut un suivi je pense. Et pour revenir à la question ديال معاد اللي قال لي قبيله مازال عاقل عليها، قال لي شنو قال لي النيفو ديال المغرب ولو نومبر دو جون نو سي سا. السؤال ديال معاذ قال لك qu'est-ce qu'il شحال faut ديال ستاج واقيلا فيه ستاج، وشنو ناقص المغاربه، شنو ناقصهم باش يوصلوا. alors les joueurs, كاينين les joueurs وكاينين des entraîneurs qui sont très motivés actuellement في المغرب. Moi je pense que ce qui manque alors ça c'est mon avis personnel, les entraîneurs, il leur manque un peu d'expérience, je pense. C'est pas parce que je suis un bon joueur, moi je sais pas parce que je suis un bon joueur que je peux être un bon entraîneur. Transmettre le savoir-faire, ça s'apprend, c'est pas inné. En fait, mais un bon joueur, il a plus de facilité, on va dire, plus de facilité qu'un mauvais joueur, on va dire, de partager les connaissances, parce qu'il faut montrer, il faut montrer l'exemple. Mais ça ne veut pas dire qu'il est meilleur qu'un mec. Voilà. Mais il y a un savoir-faire, et je pense que nous, à notre période, كانوا تيجيو des équipes françaises avec des entraîneurs français, professionnels, diplômés, et qu'ils ont cette notion de transmettre. C'est pas de faire savoir, mais de transmettre. Ça, c'est important. Malheureusement, d'abord, au Maroc, il n'y a pas ça. Les joueurs actuels, là, les entraîneurs actuels, ils sont obligés d'aller chercher des trucs sur YouTube, sur machin, sur ça, pour entraîner les joueurs. Mais c'est... ما دابا مع الاسف اخويا مهم كما قلت لك دابا انا بحكم انني دابا انا في كما انا معايش مع الناس هنايا، لا اللاعبين ولا المدربين ولا الحكام ولا حتى مع الجامعه. كما تنقول لك اخويا دابا هنا الاوضاع شويه مازال شويه محكه مع الاسف مع Oui. الوزاره. مازال كاين بعض المشاكل، مازال واحد الشد والجذب مع الوزاره. الامور مازال ما تحلاتش 100% اخويا. مازال هذاك الشيء علاش ما Ouais. كاينش لي ستاج بزاف في الخارج، ما كاينش مشاركات بزاف في الخارج C'est pas اخويا، ما évident, c'est pas كاينش évident. مع الاسف. كنا كنتظروا ان عام على عام يتحل المشكل ديال الوزاره، مازال ما تحلش ليومنا هذا. دونك هذاك الشيء علاش حتى المدربين اللي كنهضروا عليهم دابا، يعني ما تنجيبوا لهمش واحد المؤطرين كبار دوليين اللي غادي يأطروهم، ولكن بشكل دوري، ماشي مره في العام ولا جوج مرات في العام، بشكل مستمر. مؤطرين دوليين اللي غادي يسهروا عليهم ويوزعوهم، ويكون التوزيع ديالهم على جميع التراب ديال المغرب. دونك راه ماشي غير المدربين اللي زعما كاين اللي واكلين العصا. دونك راه لاعبين، حكام، بزاف. دابا في هذه الساعه Non, mais كما je comprends, تنقولوا c'est pas évident. تنسايسو، صعيب كما أخويا الحال، تيقولوا باز باز. الدارجه تنسايسو صافي. الله يصاوب الامور. سي محمد البارودي تيقول لك ميرسي ا فو دو، ا بيانتو ان شاء الله. سليم كرم اوسي اون كاتا. علي متمسك troisième au championnat francophone en Tunisie. Ah oui, c'est vrai. كنت واش انا تهضر عليا ولا عليك؟ Là, on a fait troisième en francophonie de Tunis. Oui, c'est vrai, on est parti. انا كنت خديت الثالث، وتا في باغي جو بونس كي بقيت عاقل. 95 اييه، برافو عليك.
Donc, Soufiane Harb, une très belle victoire en 2016 contre Ahmed Ali Saleh. هذا Soufiane Harb قال لك une très belle victoire contre Ahmed Ali Saleh اللي كنحييوه حتى هو من هذا المنبر. آه. منعم جديد جديد. سالم كرم. Je sais pas ce que tu penses, Monem. Mostafa, notre équipe nationale a beaucoup de potentiel. Il faudra qu'elle soit bien encadrée. Abdelmalek, voilà. C'est Moulay Najim Ahmadi. Ce que Monem se rappelle du match tous les deux finales Coupe du Trône. Il met 19-6. قال لك واش عاقل على هذا ديال 19-6. نجيم عقدني بهذاك الماتش فين ما تيشوفني دابا حتى في عاود اون لي لايف سور فيسبوك عاود لي على هذا الماتش تيعقلني هذا على راني ما عارف. هذاك انا والله ما عارف هذا الماتش. عاود لي عليه نعقل عليه بعجاله وهذاك il بيضاء. m'a appris beaucoup de choses شنو il كنتي m'a لاعب appris كونتر beaucoup de كونتر choses aussi واش كنتي لاعب ضدو contre شي lui ماتش je joue ولا؟ contre lui je اه joue contre lui ورابحو واش ما عرفتش شحال 19 et quelques à l'époque du 21 اه نفسي ومشى يجيب اون بال à côté du bon touche وقال لهم راه جو في غاني لو يوربحك. بون توش جا وربحني دخلك والله. اه وي وي اه وي وي عقدني في ذاك الماتش وذاك الماتش il m'a appris des choses il m'a appris comme quoi هذه والله faut هي القضيه. فوق jamais جامي. dire que j'ai gagné ni صافي avant ni برافو عليك. pendant ni après برافو c'est برافو عليك. après le 21 points وانا راه عاد après قلتها qu'on برافو عليك. وهذه القضيه عاد قلتها للاخوان ديال البارح ولا البارح. قلت لهم انا كنت رابح كنت خاسر ب 22 وربحت ذاك السات ربحته oui وربحت الماتش. دونك oui ديما ما كاينش نعطي نقطه. انا واحد المره كنت رابح ب 10-0 قالوا لي علاش ما عطيتيش ان بوان. ثم ما نعطيش اخويا ان non بوان. non علاش نعطي ان بوان؟ لا اخويا انا ما نعطيش ان بوان. ولا عطيته 10 لواحد ومشى دار لي 12 10. شو oui قلت لي oui non ضدك؟ non لا ما تنعاتقش. نقدر نتعاتق معاه منين سالي الماتش نتصاحب معاه ونعطيه نخلص عليه حتى العشاء والغداء. ولكن في الطبله ما نخلص عليه والو c'est اخويا pour في revenir الطبله. à la question ديال نجيم l'exemple ديال نجيم il était important pour moi aussi j'ai appris avec بيان ça سور بيان سور. moi si je peux me آه. permettre de conseiller les jeunes joueurs c'est que quand on fait du tennis de table, soi-disant on professionnel, donc on fait la compétition. Mais on fait la compétition, c'est-à-dire qu'on ne fait pas la rigolade. Quand on commence à لا 0-0, بيان le سور. premier point, آه. il faut le jouer comme le dernier point. C'est بيان comme سور. une belle, quoi. Il faut pas, ah bah برافو. j'étais pas chaud, le premier set je l'ai perdu. Bon, je sais pas, j'étais pas chaud. Bon, je vais le gagner lui, je vais lui donner un set. Tu آه. vois, non, jamais. À 11 points maintenant, c'est primordial. Le premier point, il faut le jouer آه. comme si c'était حتى 2-2 à آه. la belle, quoi. La même chose. حتى الاخر Tous les points sont الاخر importants. بحال بال دو ماتش. بحال بال دو ماتش. سي مولاي Et عاوتاني قال on لك منعم apprend de غير nos ان تري erreurs. كون. اه Et je اه conseille aussi les entraîneurs. Je conseille les entraîneurs. ouais. C'est-à-dire que اه on a un joueur qu'on le suit, quand il a اه fini le match, il faut faire un débrief اه tout le temps. Alors, surtout quand il y a la victoire, il faut toujours faire un débrief. Maché, bravo et je m'en vais. Non, non. Bravo, mais viens. Et on glisse معاه, on هضر معاه. Ou c'est فوالا. là que le joueur سواء ربح له apprend جوار les ديالو choses. او خسر. سواء ربح او Métier خسر. contre Khassar, métier contre Khassar, moi je conseille, moi personnellement, moi je le faisais avec mes joueurs. ملي تيكون خاسر مزيان تنهضر مزيان معاه باسكو الناس. تنهضر اه معاه مي ما تنقوليهش ماشي تنغوت عليه ولا شي حاجه تنهضر اه معاه اه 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 si il est capable d'apprendre les choses. Mais s'il est trop énervé, il faut le laisser tranquille. Il faut le laisser tranquille ايوه et لازم تخلي revenir الجوار. derrière dans une heure ou dans فوالا. une demi-heure. Par contre, اه بيان. mais cette school, la victoire, c'est là que le message peut passer à 100%. C'est Ouais. là que le message peut passer à 100%. Et il faut faire un débriefing des points positifs et des points négatifs tout le temps. Mhm. Et moi, je vois souvent, au Maghreb, par exemple, c'est ce qui manque, la partie professionnelle, en fait, le professionnalisme de la chose. C'est-à-dire qu'on joue, et bien on joue, il y a pas de discussion après derrière entre le joueur et l'entraîneur. Non. Et Ouais. il faut le faire, hein, et c'est très important, il faut le faire. باش باش نكملوا الاسئله دغيا دغيا بعجاله. Oui, oui, دونك نكمل مع السي مولاي نجيب. قال لك منعم reste un très grand joueur avec beaucoup de qualité. سي نجيب مولاي الله عاوتاني يبارك فيك قال خويا لي نجم، un الله يكبر sportif. ليك. الله يحفظه. ميرسي رمال بور لو لايف. الله يودي الله يحفظك سي نجيم. الله يخطيك علينا ودوزناش مع قليل. وكان مدرب ديالنا في الامارات لبنان اللي تكلاسينا الثانيين في الباناغاب والحمد لله درنا معاه
واحد الريزولتا زوين بزاف، وكان دي سوفونيغ زوينه مع نجيم. تحياتنا ليه. سي رضوان ودهبي، تبارك الله عليكم. ميرسي بوكو بور سو لايف مون فخير مصطفى. وتبارك الله عليك مون فخير منعم. تخي بون بالماريس هذا سي رضوان ودهبي من فريق اغوري، راح داز وي. لي في مكناس، فهو جوج الوغ علينا انا ما سيرتو. كنعرفوش بزاف هاد الولد، يلا عرفتو في لي جوز افريكان، مي وي فرانشمون انت لا نديرو لا، كوم واحد، سا باسكو سي تري انا واحد تري سي الوليد تري بيان سكي في. متخلق، واحد الوليد الا متخلق الا ومربي كيسمعني وتي نقول له يخدم. écoute moi je te promets je te تي promets que وصلنا. le jour où Inch'Allah نجي لمكناس je te rends service et je viens te voir à Agoura Inch'Allah et on fait الله، quelque chose ensemble. ان شاء Je الله te الله promets يعطيك ça. الصحه والسلامه منعم. دونك هذا وعد ديال السي منعم للسي رضوان ودهبي. وتبارك الله عليك، كما تنقولوا راه منعم راه ولد الكلمه والرجوله. وهذا الشيء راه بالتجربه، راه دوزنا معك تبارك الله سنين، راه اكثر من 25 الله عام، يبارك راه فيك أخويا مصطفى. 23 الله عام اللي ودي دوزنا معك السي منعم. وعارفين وعائلي. شنو كاين، عارف الخبايا ديالو وعارف الخبايا ديالي الحمد لله. دونك هشام غنيم، دونك هذا رضوان ودهبي. صافي هشام غنيم، منعم تيرسلت اي دوز اوتر بيرسون وكاع. المهم ديالك هشام غنيم. دونك منى الورغي مازال معنا، تنوجه له التحيه. دونك مازال معنا مولاي نجيم، تيقول لك سوي داكور افيك توا منعم. Les tests, c'est pas un baromètre de choisir les joueurs. La preuve, à Beyrouth, je fais rentrer mal alors qu'il était le cinquième de l'équipe nationale. Il était la relève du championnat du Maghreb. Effectivement, كان معنا منير Ah oui, non, non. الورغي. effectivement Mais عنده ça, الحق، en كان fait, معنا منير. عاوتاني باش لا نرجعوا لا، لهذا الموضوع باسكو. اسمح لي نكمل واحد القضيه، وي اسمح وي لي. vas-y. effectivement عنده الصح، لان كان منير الورغي كان هو بطل المغرب، كان بطل المغرب كبار. وكان في ثلاثه المرات ولا اربعه بطل المغرب كبار، وكان هو اللي مرشح لنا ويلعب صراحه اكثر ما يلعب انا. ولكن هو كان ثاق فيا كما كان ثاق فيك انت الشنوي في 95. كان ثاق Oui. فيا وكان دخلني وكنت لعبت والحمد لله ما خيبتش الظن ديالو. خدينا الحمد لله لا ميداليه الفضيه. كمل السي منعم على الجواب ديالو على السؤال قلت لك ديالو. غير باش je confirme ce qu'il a dit si Najim. عاوتاني je reviens à ce que je dis. Si les Jeux africains, moi je fais le test, je ne suis pas dans les 5, c'est sûr et certain. Et je pense que franchement le rôle que j'ai donné pour l'équipe, je pense que ça c'est pas, enfin, ça a donné un sens à l'équipe. Je pense, hein, c'est mon avis. Je vais pas, شوف، enfin voilà. دائما Et au عندك صح، niveau دائما même كيكون واحد. calcul, آه. et même au دائما niveau كيكون واحد. calcul, si on regarde le calcul, on regarde pas d'autres choses. En par équipe, voilà, j'arrive, je suis nul, je ne gagne pas un set en montée-descente, et tout le monde peut le confirmer. كلشي بقى كيهضر. Les gens qui parlaient, hein, les Marocains, ils parlent. C'est normal. Monaim, il est nul, machin. Oui, d'accord, je suis nul, ok, je suis d'accord. J'arrive le premier match, je le perds et je perds plus aucun match derrière. C'est-à-dire que je fais 8 victoires, je pense 7 ou 8, non, 7 victoires sur 8 الحمد en par لله. équipe, je parle. الحمد لله. Donc, بيان سور. les prochaines fois, je pense que dire que le 1, le 2, le 3, le 4, le 5, ils sont qualifiés, ça, c'est manque de professionnalisme, on va dire. Ça, c'est la facilité. Et en plus, si on fait ça, on ne le fait pas sur une journée. Parce qu'on le sait tous. Mais quand tu as un tournoi dans une journée, كاين واحد اللي لا با بيان دورمي، كاين واحد اللي ما دازلوش لعبه، كاين واحد اللي والله مخلوع. نديروا دو تيست On peut تروا le تيست faire, مثلا. on peut le كما faire كنا sur كنديروا deux شحال هذه ou trois fois. مع عز الدين On peut pas le خيار، faire كنا sur une كنديروا fois, دو c'est pas تيست، possible. دو تيست تروا تيست مع عز الدين Et خيار. quelqu'un comme Rafek, par exemple, Rafek, moi, en tant qu'entraîneur de l'équipe nationale, je suis désolé, ça va pas plaire à tout le monde, mais je l'aurais pris. علاش? C'est pas parce que c'est Rafik Aguida. Mais Rafik Aguida, c'est quelqu'un de. C'est un, comment dire, أسطورة de المغرب هذاك البين بون. وعنده اسطوره un تبارك الله. style de jeu 17 qui مره est 17 très مره بطل intéressant. المغرب. Il a un style de jeu qui est compliqué. Il est pas, il joue pas comme moi, il joue pas comme Salim, il joue pas comme Simon, il joue pas comme. Il est compliqué. Donc ça peut aider l'équipe parce que mais quand tu as les joueurs, tu t'attends par rapport à tes adversaires. Mais si tu as numéro 1 toujours numéro 1, numéro 2 toujours numéro 2, numéro 3 toujours numéro 3. على حساب كل Celui ماتش، qui fait على ça, حساب كل ماتش وشكون اللي خصك تحطو celui qui في fait ça, il a الماتش. rien compris. Il a rien compris.
Une équipe Donc, maintenant qui veut faire des résultats, les trois joueurs doivent être en parfaite cohésion. C'est-à-dire que les ouais, trois joueurs, il faut que chacun joue son rôle. C'est fini ouais, maintenant, le joueur 1, il gagne 2 matchs et le joueur numéro 2, on le met en 3 pour qu'il gagne le troisième match. ouais, ouais, C'est impossible maintenant de calculer comme ça. Tu as toujours un cadre, tu as toujours numéro 1 qui est cadre, mais c'est pas une raison. حنايا في Togo, je rappelle في Togo, j'ai joué tous les matchs en numéro 1. Donc, ça veut dire que si tu joues au numéro 1, tu joues pas le double. ouais, J'espère que vous me suivez. Et quand on a un, je fais les 2 matchs de suite. En fait, le double, je joue, il joue, le gars, et moi, je joue. Donc, je peux jouer 2 matchs très rapidement. ouais, Le match d'El Tunis, ouais, on fait une connerie. À mon avis, on fait une connerie parce qu'on a eu X et je me fais jouer en base, c'est-à-dire en numéro 1. Sauf qu'on perd 3-1 et je joue qu'un match sur درتي les ماتش deux. واحد فوالا Bah oui, نسيتها. on aurait joué en double, ولكن j'aurais joué en ولكن حتى double. داك حتى الطريقه اللي كانت حتى الطريقه اللي كانت في الالعاب الافريقيه كانت اول مره. واش فهمتيني Ah bah اخويا oui, منين؟ حتى bah oui, الطريقه oui, اللي c'est كانت compliqué. ديال تلعب الدوبل وداك شكون اللي يلعب الاول شكون اللي يلعب الثاني مورا الدوبل. عرفتي راه فريمون خربقاتني انا Ah كاملين oui. وخربقات Là, باش حتى نقول لك يا مصطفى حتى في تونس البغيان خربقات. في تونس moi je gagne mon match s'il gagne un match اما Simo il gagne son match ou là il gagne le double اه moi je joue à 2-2 et je joue 2-2 اه je pense que j'ai quand même كتجبر énormément de chance de بالقوه. gagner ce match. On يس revient يس à l'histoire de الحمد لله. X ou 1 في الماتش ديال Togo. اه C'est le match de la qualification au champion du monde. واه D'accord? اه Pareil, j'ai entendu des choses que je préfère les expliquer tout de suite. Le matin, لعبنا الماتش الصباح. Le match ديال الhuitième de finale مع الكونغو اه Brazzaville. Donc là, ça tombe bien. On a A, je me mets en A, il gagne le double, je gagne mon match, ils perdent, je gagne encore mon match, on gagne 3-1. Donc j'ai fait 2 matchs, j'ai gagné. Juste après, il y a le tirage qui sort, on joue le Nigeria. اه Nigeria, moi j'ai dit, ما نلعبش أنا parce que j'ai 38 ans, 39 ans bientôt, je suis blessé. قلت لهم تقدر je me repose. تقدر Les joueurs, ils ont compris. تقدر Ils ont تسالي كل لعبتي accepté. ذاك الماتش تقدر تحبس Non, mais ils ont accepté les joueurs. المنافسه كلها. Ça, je leur dis chapeau parce que وحدين اخرين شنو قالوا منعم مع نيجيريا parce que c'est plus fort ما بغاش يلعب باش ما يتشوش. لا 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 Mais لا c'est لا باش n'importe ما quoi. يتبليساش ماشي باش ما يتشوش. Non, mais il y a des joueurs ما qui ont dit يتبليساش ça. Et même آه. les dirigeants de la لا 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 fédération, ils ont dit ouais, mais pourquoi il n'a pas joué? Mais j'ai pas لا لا joué. لا J'explique juste les ضروري. شوف choses. الناس J'ai يهضروا pas على joué خاطرهم ولكن parce que j'ai expliqué لا aux joueurs pourquoi je joue pas. Parce que le match de l'après-midi, il était le plus important de كان toute la حاسم كان compétition. حاسم. Ouais, ouais, ربحناه, ouais. on est qualifié champion du monde. خسرناه, on n'est pas qualifié. Donc j'ai dit, moi, بيان je سور suis دونك vieux, كان خاص j'ai تكون déjà fait كان deux خاص matchs. تكون تخي فيزيكمون. Il faut que je sois prêt physiquement, surtout بيان physiquement. Et on a fait comme ça. Et le tirage au sort, il est سور. sorti différent. Et on a décidé de tout changer. C'est-à-dire que moi, j'ai fait le double et j'ai fait confiance aux joueurs parce qu'il fallait gagner un double. Il fallait que je gagne الحمد moi لله mon match, نشوف mon seul et simple. ouais, Je ne pouvais pas ouais. faire deux. Mon seul. الحمد Il لله. fallait absolument quelqu'un d'autre qui va chercher le match. Et on a discuté comme ça. On a dit, c'est Ouais. fini maintenant, un تبارك qui الله gagne deux عليك. matchs. Il faut que tout le monde gagne son match, c'est tout. Et ça, c'est super bien marché. Et encore mieux, c'est le gamin de l'équipe qui a le moins d'expérience, Salim, qui gagne Ouais. le dernier match en faisant un دابا match, الماتش mais الحمد لله. هذاك برافو ما عليك. عمري نساه. Et c'est برافو là que tu سليم. vois, برافو عليك et سليم oui, غادي bravo, oui, parce que جاي ان c'est شاء là que الله. tu هو vois الخلف le هو potentiel qu'il a الخلف ce ديالك ان gamin, شاء il الله. faut le suivre. هذاك هو الخلف ديالك Le ان شاء الله. jeune, ولكن خاصو بشويه عليه ويدير عقله ويكمل هكذا بشويه بشويه بوتي ا بوتي. ça va, فهمتي. il faut le cadrer, le jeune. C'est pas lui فوالا qui doit فوالا faire. Il faut que فوالا. nous les anciens, le cadre, ce gamin. بيان سور بيان Il va سور. suivre. Mais لا ان شاء si الله. il est mal encadré, il va faire n'importe الله quoi. ما يكون C'est خير. malheureux, mais c'est comme ça. اسمح لي يا منعم نكملوا دغيا باش نسي مهدي السلاوي قال لك كوديمون فورس. برافو لي زامي. دونك منعم مهدي تنسلموا عليك خويا بزاف. Ouais, مهدي vas-y. السلاوي. دونك مولاي نجم احمدي الرمال à l'époque il était encore junior. برافو وي. انا كنت جونيور ولعبت سينيور في العاب العربيه في لبنان. كنت جونيور ولعبني هو مع ليكيب الاولى سينيور.
ونقدر نربح. ميرسي خويا، ميرسي خويا Oui, نجيم، الله يحفظك اخويا، دوزنا معك ايام زوينه. الحمد لله نجيم مولاي. دونك جهاد الهيات دو غران شامبيون، تبارك الله عليك جهاد. الله الله يبارك يخليك فيك. جهاد الهيات. ايوا ما دوزناش قليل، حتى هي دوزات معنا في المنتخب. تحيه للوالد Ouais, ديالنا ouais. سي ابراهيم والوالده ديالها سي محسن العمراني. Aïe, aïe, محسن aïe, العمراني، aïe, aïe. ravi de voir منعم ce soir. الله يحفظك الله السي يبارك محسن. فيك خويا محسن. تحية لك خويا محسن العمراني وتبارك الله عليه، راه دواز هو والاخوان الاخرين قبل منا في الكوديم. Ah oui, lui aussi, hein, on l'a oublié de le citer. Ouais, ça, ouais, quelqu'un d'important في آه المكناس, hein, quand même. وي Il nous دواز. a appris des choses lui aussi. دواز ما كناش جينا لقيناه هادي غادي يسالي قريب يسالي، جيت انا شخصيا لقيته قريب يسالي. والحمد Ah لله oui, oui. دوزو لنا داك لو غولي، دوزو لنا لو غولي وتبارك الله عليهم كاملين الناس اللي Ah oui. سبقونا في البينغ. هشام غوني بوكوا فوز افي لو سوفت. دونك هادو اجوبه غنجاوبو دغيا دغيا فيت في. دونك هشام غوني بوكوا فوز افي لو سوفت، دونك فيت في جاوبو فيت في سي هشام. Le soft, en fait, j'ai jamais, enfin, ما لعبتش بيه أنا حياتي كاملة le soft. En fait, quand je suis arrivé en France, أها. mon jeu de base, moi, il était basé sur le coup droit et les services. Donc, Ouais. c'était mon style de jeu, c'est comme ça. Et du coup, j'avais pas de spin revers, moi. Je faisais pas de spin revers. Et ça, c'est parce que c'est le chinois qui m'a appris comme ça, en fait. Ouais. Il m'a appris que du coup droit et revers, coup droit, bloc, Ouais. voilà, le jeu de jambes. Et donc, on a appris دونك comme ça, ليكيب malheureusement. فرنسا Je pense pas اقترح، que c'est la meilleure اقترح solution. عليك شي مدرب. دونك اقترح عليك شي مدرب ولا انت اللي خديتيه لراسك لو Non, سوفت؟ Martar Chaléana, je l'ai pris tout seul, France, quand برافو. j'ai commencé. برافو. أها. Et j'ai commencé comme ça, en fait. Et j'ai commencé à essayer de varier avec, en fait. Parce que Kalab, je bien comme un soft, Kalab, comme une plaque normale. Après, les softs, il faut voir que techniquement, il y a beaucoup de softs dans le milieu. Et chaque soft a ses propres qualités, en fait, et ses propres Ouais. défauts. C'est pas Et donc, il faut trouver le jeu. Ça, c'était compliqué, mais il faut اختار trouver الله un فيه truc انواع، pour. هو فيه انواع. خاص، خاصك Voilà, تختار الواحد اللي voilà, غادي voilà, يتناسب اللعب ديالك. رضوان voilà, ودهبي voilà. قال لنا الله يكبر بك، الله يكبر بكم. هذا رضوان ودهبي، الله يكبر بكم، ميرسي بوكو ومرحبا بكم في عندنا في اكوراي. الله يكبر بك خويا رضوان. ياسين الحسيني، ياسين الحسيني قالك ميرسي بور لو لايف. استافدوا من التجربه ديالكم، استافدنا من التجربه ديالكم. منعم صراحه عزيز عليه الخير، وتيبغي الله يبارك يوقف فيك. مع لي زيكيب ناسيونال، وعنده غيرة على البلاد. بطبيعة الحال سي منعم عنده غيرة على البلاد، هذه Ah لا oui, شك فيها. الحمد لله كيفو كيف بزاف ديال لي جوار وبزاف ديال الناس اللي عندهم غيرة على البلاد، واللي منهم بطبيعة الحال البطل الكبير ديالنا سي منعم تيرسلت اللي كان ضيف معنا اليوم، واللي الحمد لله عطى شيء الكثير للكرة الطاولة المغربية. وكما تنقولوا ضحى بالوقت ديالو، ضحى بالفلوس ديالو، وضحى حتى بالوقت ديال العائله ديالو من اجل ah oui, المنتخب، من اجل بزاف ديال النوادي اللي لعب معاها الحمد لله، واللي دار معاها نتائج طيبه جدا. والمسيره ديالو حافله جدا، راهنا الجميع كيعرف منعم تيرسلت، هنا كل شيء في المغرب الكل تعرف منعم تيرسلت من الصغير للكبير في الكره الطاوله. دونك الحمد لله مسيره حافله خويا منعم، بالالقاب وبالمنافسات وبلا ديسيبلين وبالتجربه وتبارك الله عليك اخويا. كان الله يبارك هذا فيك. واحد اللقاء زوين معاك اليوم. تنشكرك بزاف الله اخويا يبارك فيك، الله على يكبر بك أخو على مصطفى، وعلى هذا والله وعلى هذا يكبر بكم وعلى كاملين هذه إن شاء الله، الحمد المعطيات، لله. وعلى هذه المعطيات اللي عطيتي، وهذا الوقت اللي عطيتي للوليدات الصغار وحتى الله للشباب ودي. ديالنا اللي باغي يجي يعرف عليك القريب. ودونك شي كلمه اخيره اخويا للجميع، شي كلمه اخيره للجميع اللي كيشاهدونا اليوم. وسيدي، راه آه، معنا دابا كيشاهدك، بلاتي نقول لك معنا دابا اللي كاين دابا. انا السي هشام غنيم، السي عزيز العابدين، السي عبد الله الركراكي، السي مهدي السلاوي، السي محمد قريشل، السي رضوان اودهبي، السي سليم كرام، الهام المزواري، منير الوارغي، امين خباج، وجهاد الهياس. دونك شنو تقول هاد الناس والناس اللي غادي يشاهدوك alors فيما بعد؟ شنو تقول كلمه alors سيدي، اخيره؟ نقول كل شيء. الله يكبر بكم كما كبرتوا بنا هذا النهار، وشكرا لك انت بعدا مصطفى. و تصبيغ عيد مبارك سعيد للجميع، والله يكمل. امين. لا يلاقينا في شي وقت احسن من هذا الوقت هذه، ويحيد علينا هذا المرض هذا، ونتلاقاو ان شاء الله. Pourquoi pas très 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 bientôt. Et maintenant, je parle de tennis de table. Je, enfin, je souhaite un grand, enfin,
الله يعاونكم هادو لي زونترينور ديال المغرب franchement vous êtes dans une situation très compliquée واخا vous donnez de votre temps gratuitement et tout ça pour faire avancer les choses il y a beaucoup de joueurs enfin il y a beaucoup de gens qui donnent de leur temps pour aider le tennis de table marocain il y a d'autres gens qui font l'inverse pour couler le tennis de table marocain restez unis travaillez ensemble parce que ان شاء الله ان c'est la force elle vient avec tout le monde elle vient pas séparément شاء الله travaillez ان شاء ensemble الله ان شاء et الله prenez le bien de chacun parce que tout le monde peut apporter des choses. C'est pas une personne بيان سور بيان enfin, c'est impossible qu'elle réussisse enfin elle a pas raison partout. كل شيء سور التنس دو يقدر تاب التنس يعاون دو تاب المغرب محتاج للجميع. فوالا التنس دو والمغرب تاب محتاج كما للجميع تندير كما انا قلت. رجعت للبين بون رجعت لليكيب ناسيونال بوركوا باسكو والله العظيم فرنسا هنا فوالا. تنشوفوا toujours les résultats تنشوفوا des lives parce qu'il y a des gens très méchants qui critiquent énormément dès qu'ils voient des choses négatives et ben ils la partagent à mort et ben ils mettent des commentaires ماشي ils sont nuls ولا fédération ou ceci ou ça ما كيبحثوش علاش pourquoi هاد les résultats جا هكا وملي تتكون شي حاجه bien par contre là personne on voit personne et quand voilà c'est la critique la méchanceté gratuite restez unis فوالا ou j'espère que la fédération الله يسهل ان شاء الله va changer et ان شاء le الله ministère va ما aider يكون la بخير fédération parce que le ministère على الله. doit aider la fédération pour que la fédération دابا aide les اللجنه entraîneurs, aide les الاولمبيه groupes. Voilà. اللجنه الاولمبيه دابا راه تتساعد. تنتمناو ان Bah الوزاره oui, حتى هي تساعد ان شاء الله باش ترجع المياه Inch'Allah. المجاريه وما يكون فيها ان شاء الله. Et qu'il وكاين y a une شي continuité. ان شاء الله تكون كونتينيتي. شي واحد القضيه صغيره في اخر اللايف. واش كاين عندك شي سيت ولا شي شين يوتيوب ولا شي شين فيسبوك فين يشوفوك الوليدات الصغار او لا يتبعوك Alors الناس ولا moi, في الفيسبوك يتبعوك الفيسبوك او لا فين اللي بغى يتبع عليك الاخبار ديالك فين يلقاك اخويا منعم اللي بغى يشوف الاخبار ديالك alors, ولا هذا فين يلقاك bon, الأخبار ولا ديالي يشوف أنا لك. personnel, c'est personnel. ماشي le tennis de table, malheureusement, j'ai arrêté. Voilà, j'ai ولكن arrêté اللي déjà بغى il y يشوف a اللي بغى un an et يشوف demi. الصوره ديالك ولا اللي بغى يشوف شويه عليك Oui, يعرف. j'ai repris il y a 18 mois juste pour l'équipe nationale. J'ai encore arrêté. Ce jour, je joue plus, j'entraîne plus. Je suis plus dans le milieu de tennis de table. Voilà, j'ai changé de voie complètement. Les branners à النمرة ديالي ما عمرها تبدلات, c'est toujours le même. Mon Facebook, il est bon, je suis pas tout le temps dessus, mais si vous m'envoyez des messages, je peux vous répondre, aucun problème. Voilà. دونك الله يكبر بك والله يرضي عليك. دونك بالنسبه لي انا اللي بغى يتبع لي لايف اللي كنديرو او لا يعرف لي فيديو اللي دازو اللي يقراهم. دونك يدخل لاشين يوتيوب ديالي في الفيس في يوتيوب لاشين مصطفى غيمال. دونك يتابونا فيها وغادي يعرف وغادي يتبع معنا لي لايف كاملين اللي درنا. غدا ان شاء الله غادي يكون معنا واحد الضيف عزيز علينا حتى هو اللي دوز قول له معنا. يصيفط لي شوف قول له غدا اه قول له ياك منعم يصيفط اه له النمرة ديالو واخا نقولها قال لك منى مسافر الا ما النمره كنتش ديالها غادي معاكم يكون انا غدا معنا. بالليل قول له يصيفط لي آه. ضروري يصيفط لي النمرة ديالو ضروري ضروري عافاك ادخل ضروري ادخل شي مشاركه je دير vais معنا شي essayer c'est مشاركه. pas sûr mais je vais غيكون معنا essayer ان شاء je vais الله ان essayer شاء الله يكون معنا منير الوارغي بطل المغرب سابقا اللي كان معنا في المغرب واحترف في فرنسا. غدا غيكون معنا ان شاء الله حتى هو ضيف معنا ان شاء الله في اللايف. دونك ميرسي خويا بزاف خويا منعم. allez نتمنى في تهلاو في الخير راسكم اخويا. وسمح لنا يسمحوا لنا لا فامي المدام قولها تسمح لنا اللي لا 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 قلناك لا شويه هذه aucun و... problème avec والناس plaisir يسمحوا لنا الناس اللي قبطناهم على الصلاة وعلى قراءة القرآن. ليلة قدر مباركة والله يغفر لنا ولكم جميعا هذه allez الليلة تهلاو في راسكم المباركة ويرحم جميع أموات المسلمين. وتبارك الله عليك خويا منعم ليلة allez سعيدة. هاك ديما توك. ميرسي بوكو allez اخويا. ça marche الله يخليك à bientôt وليداتك خويا تبارك الله عليك. سلام سلام تبارك الله عليكم عليك تبارك الله عليك تبارك الله عليك. دونك ميرسي بوكو الاخوان كاملين اللي معنا تنشكركم بزاف على المشاهده. غدا ان شاء الله يكون معنا كما قلت لكم غي دوز مع المنتخب الوطني ومع والاحتراف في فرنسا. غيكون معنا ان شاء الله ضيف معنا ان شاء الله. دونك ميرسي افو اوسي سي هشام سي عبد الله. ميرسي افو اوسي خويا الهام زواري. ميرسي افو اوسي سي حسن شوقي. تبارك الله عليك وتبارك الله على الجميع اللي كان تيشاهدنا اللي كيشاهدنا دابا. تبارك الله عليكم كاملين خوتي سي هشام سي عبد الله سي رضوان سي مهدي السلاوي سي حسن شوقي سليم سي عبد اللطيف الهام زواري امير قباج
ويوسف بن طويلة وجهاد. دونك تبارك الله على الجميع، وتبارك الله عليكم، ودوما ان شاء الله ليلة سعيدة، الى اللقاء.